سلام تخطات نايس channel كما يتخونون تبوك تكونون اي وترو تمنيتان بحقنانيو لومون كم وترو اقداسن واناون قلتي فزك اير زلون بوليتيكا وتهدراوي قطباوي كونتات ناي زوبانا كنرينا مجم كم كلنا نكاتلو زلنا ابا زيو اقداسي مدرخ كم زلنا ما نمدو سعوتا يكونن سلازي انتاي كايدالو نابي قصان خيدالنا انتاي دمت زلو نخل باب مدرخو نارانا يكن كيدينا لايك قبرو شير قبرو ريتوغ من حسابكم تصحفوا لعلو كله نابزع كم زبط قبرو لذي تعرنا دما حقزنا بلنا بتك هذا فالماي زلو زينا ناي زوبانا زلو بفلاي زي ناي درونا تنقلن دبهدلو اسكي كانت قالوا له كنفتنينا let's go TPLF hardliners, Eritrean proxies, and Egypt's Red Sea endgame. Imagine you wake up tomorrow and your country is fighting 4 wars at the same time, on the same piece of land, with 4 different armies, and none of them are officially at war. That's what just happened in the Horn of Africa. A peace deal everyone celebrated in 2022 is now dead. Pastoralists are running from mortars, drones are screaming overhead, and the ripple could reach from Cairo to Nairobi in weeks. If you've never heard the words Tigray, Afar, كم نريد زلنا كنتات ناي إثيوبيا كاب جزية ناب جزية كم معلتنا معلتي كالتيفو دك آيرو لجل مدرخ هاتينا خمسة لنا يزنقر انتاي ملغتي كل وزي كنتات زنابي خيديو إثيوبيا بعلونكم زبلو وزلوون 4 جنبار تخفيتنا لو بحلتيوم بربعة جنبار يواقو خمسة لو قداماي جنبار بزل على زغطر وزلو نايم حرا جنبار مسفانو كخون كرلو كالاي جنبار دما مساتهم ابزي تقصون حمشته جنبار كبحال يخليو اتي كالاي جنبار ابزي تقصوسم ناي شنه صنينا رينا حدش معباله كم زلو ناي اولا ناي اورومو مالتيو قصيلو ناي تግራይ اب عفار زكايد زلو جنبار كون كلو مس ኤርትራ ክግበር ዝኽእል ወይ እውን ዝግበር ዘሎ ግንባር ይብልዎ ሓምሻይ ድማ ግብፂ ኣትያቶ ዘላ ኣብ ኩሉ እዚ ኮንፍሊክት ናትና ኣብ ኣምሓራ ይኹን ኣብ ኦሮምያ ናይ ሸነ ይኹን ኣብ ናይ ትግራይ ይኹን ኣብ ናይ ኤርትራ ይኹን እንኮላይ ኣብ ናይ ዓፋር ዝግበር ዘሎ ሕቡእ ኢድ ናይ ግብፂ ከም ዘሎ እዮም ዝነግሩ ዘለው ስለዚ ኣብ 5 ግንባር ኣብ ሓደ ግዜ 4 ካብኡ እንተወሓደ ናይ ኤርትራ ናይ ግብፅን ግን ወቅዓዊ ዘይኮነ ዘይተኣወጀ ኩናት ኢና ኣቲና ዘለና ይብሉ ገረም ባዕልኩም ዝደለኹሞ ባዕልኩም ዝፃሕተርኩሞ ባዕልኩም ዘበገስኩሞን ዝተማሃለልኩሞን ጉዳይ ስለ ዝኾነ that's not our problem ኢልና ጥራይና ንቕፅል ግን ብዙሕ ኣገዳሲ ምዕባለታት ብፍላይ ናይ ድሮናት መጥቃዕቲ ዝገበሮ ኣብይ ኣሕመድ ኣብቲ ክልል ዓፋር ውሽጢ ትግራይ ኣትዩ ዝገበሮ ኣብ ልዕሊ ሓይልታት ናይ ትግራይ ሓደጋ ኣውሪዱ ከም ዘሎን እቲ ጉዳይ ድማ ብወገን ትግራይ ሕሪር ዝኾነ መልሲ ይወሃቦ ከም ዘሎን እቲ ዝሕዝን ክፋል ግን زحزن ده يكونسي تنكاغ زدليو نجر جن هذا أقداسي حبريتا ويون عفلتواني ما ينبلي ناجن نسب كفلت زجبا كان السجاجر كم فتن الناس هنا متنقطعهم كونسل زخل. Or Pretoria Agreement before today. Good. That means you still have time to understand what's coming. This is the 60-second explainer the world hasn't given you yet. Don't scroll, because in 4 minutes, you'll know exactly why millions of people might lose everything by Christmas. Way good fun. What started as a border probe in Afar has cracked open a wound everyone pretended was healed. This is not just another clash. This is the moment the Pretoria Agreement bled out on the red soil of Megale, and 4 wars, Ethiopian Federal versus Tigray hardliners, Tigray versus Tigray, Eritrea versus Ethiopia by proxy, Egypt versus Ethiopia by pressure, decided to fight on the same pasture at the same time. The 72-hour spark that buried Pretoria Wednesday, 5th of November, 1900, columns answering to Debretsion Gebremichael crossed into Afar Zone 2 and took كم نريد زلنا تكونتات كاب ساعات ناب ساعات كم معلتنا معلتي بزيادة دم بتناتهم calculation أب كريسماس جزية زيزو بازي أب كوز أزاي كل درجة حدقة وديقو كله كم زخل يوم زنقر زلو سلازي أب زكوينات زي بزحات حيلتات يساتفوهم زلون تكوينات دم بزح جزءات كله كم زخل زجلس حبريت هاي دوت زلو نابنت كم تزبهال زلو
ቀርን ኣፍሪካ ዝበሃል ነዚ ይመስል ስለዚ ነዚ ዝመስል ቀርን ኣፍሪካ ናይ ብዙሓት ሓይልታት መፃወቲ ባይታ ክኸውን ከም ዝኽእል ዝንገር ዘሎ ኣብዚ ዘሎ ቀርን ኣፍሪካ ድማ ብዙሓት ስቴክ ሆልደርስ ኣትዮም ኣለዉ ናይ ዓበይቲ ሓይልታት ክትብሎም ትኽእል ዞባውያን ሓይልታት ክትብሎም ትኽእል ካልኦት ድማ ኣብ ውሽጢ እቲ ሃገር ኮይኖም ዝተፈላለየ ዕላማ ዘለዎም ንዝተፈላለየ ኣጀንዳ ክሰርሑ ዝኽእሉ ከቢድ ሓደጋ ነቲ ዞባ ነቲ ህዝቢ ፈጢሮም ኣለዉ ስለዚ እታ ሕጂ ትበሃል ዘላ ነጥቢ ተመሊስና ብኩሉ መንገዲ ክንዛረበላ ክንፍትን ኢና እዚ ናይ ዓፋር ተባሂሉ ዘሎ ሓደ ካብቲ ፕሬሸር ፖይንት እታ መፈንጀሪት እያ ትበሃል ዘላ ሕጂ ብወገን ኢትዮጵያ ነዘይ ኣብ ዓፋር ዝተገበረ ኩናት ወይ እውን ተገይሩ ተባሂሉ ዝዝረብ ዘሎ ብዙሕ ትንተና ዝወሃቦ ዘሎ መጀመርያ ናብ ጅቡቲ መስመር ንምኻድ ዝግበር ዘሎ ፈተነ ይብሉ ካልኦት ምስ ኤርትራን ግብፅን ብቐጥታ ዝተሓሓዝ መጥቃዕቲ ክብላ ኢሎም ክሲ ይጅምሩ ኣለዉ ምክንያቱ ብርግፅ ብህወሓት ይኹን ብፋኖ ተሳዒርና ምባል ንዓቢ እታ ዝኸበደት ዓቐበት ስለ ዝኾነት ካብኡ ቀፂልካ ድማ ብዙሓት ሓይልታት ኣብቲ ጉዳይ እቲ ኢዶም ክእትዉ ከም ዝደልዩ ዘለውን ወይ እውን ናይ ብዙሓት ሓይልታት ኣብ ኢትዮጵያ ዘሎ ሓደ ዓይነት ዕላማ እናኾነ ይመፅእ ስለ ዘሎ ንዓታቶም ዝያዳ ፀቕጢን ጭንቀትን ዝፈጥረሎም ዘሎ እዩ ሕጂ ናብቲ ነዚ ዜና እዚ ዝያዳ ንምስፋሕ ኣብቲ ዞባውያን ትንተናታት ክንሰግር ካብ ትግራይን ካብ ኢትዮጵያን ዝወፅእ ዘሎ ከነተሓሕዞ ምንታይ ደኛ ይኹንክን ይብል ብርጋዴር ጀነራል ገብረ እግዚአብሔር በየነ ወደን ጥሩም ሓይልታት ሓራ መሬት ናብ ትግራይ ኣትየምሉ ክብል ድማ መረጋገፂ ዜና ተዛሪበሎም ልሙቕነ ኣብ ዶባ ትግራይን ዓፋርን ዘጋጠመ ወጥሪ ስዒቡ ካብ ኩሎም ኩርናዓት መብርሂታት ተዋሂቦምሎም ኣብ መንጎ ዕጡቃት ሓይልታት ፀጥታ ትግራይን ሓራ መሬትን ብረቡዕ ኣጋጢሙ ዝተባሃለ ግጭት ስዒቡ መንግስቲ ፌደራል እውን ኣብ ልዕሊ ወታደራዊ ናቁጣታት ሓይልታት ፀጥታ ትግራይ መጥቃዕቲ ድሮን ከም ዘካየደ ፀብፃባት ወፂኦም እዮም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እውን ትማልዩ ዘውፅኦም መግለፂ መንግስቲ ኢትዮጵያ ስምምዕነት ፕሪቶሪያ ብምጥሓስ ናብ 28 ጥቅምቲ 2018 ዓመት ምረት ኣብ ዘውግሕ ለይቲ ደብዳብ ድሮን ኣካይዱ ክብል ከሲስዮም እዚ ደብዳብ ድሮን ስምምዕነት ፕሪቶሪያ ሙሉእ ብሙሉእ ዝጥሕስን ነቲ ስምምዕነት ናብ ዝኸፍእ ሓደጋ ዘእቱ ተግባር ከም ዝኾነን ንስኽታ ኣደራድርቲ ሃገራትን ኣህጉራዊ ትካላትን ስዒቡም ስምምዕነት ፕሪቶሪያ ከይፍፀም ክሕንኩል ዝፀንሐ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ስምምዕነት ብግልፂ ጥሒስዎ ኣሎ ክብል ከሲስዮም እቲ መግለፂ ቀፂሉም ህወሓትን ህዝቢ ትግራይን መንግስቲ ኢትዮጵያ ንኩሎም ኣፈላላያት ብሰላማዊ ዘተ ክፍትሑን ካብዚ ናይ ጥፋኣት ተግባራቱ ክቁጠብን ደጊሙ ፃውዒቱ የቕርብ ክብል ገሊፅዮም ኦኬ እዚ ሓንቲ ፀብፃብ ክትከውን ከላ ብወገን ኢትዮጵያ ዝበሃል ዘሎ እስከ ንስማዕ ህወሓት ስለምንታይ ነዚ መጥቃዕቲ እዚ ፈኒዎ ይብል ኣለዉ አሁን በእኔ እምነት አሁን ባለ መጀመሪያ እቲ ብወገን ኢትዮጵያ ዘሎ ህወሓት ከም ዝተኮሰ ህወሓት ነቲ ኩናት ከም ዘበገሶ ናይ ህወሓት ሓይሊ ናይ ህወሓት ንኩናት ንምልዓዓል እዩ ዝብል ዘሎ ህወሓት ግን ከምኡ ይበለን ህወሓት ዝብሎ ዘሎ ብመንገዲ እቶም ሓለፍትናቱ ዝበሎ መንስማዕ ድሕሪኡ እቲ ዕላማ እንታይ ክኸውን ይኽእል እዩ ዝብልዎ ዘለዉ ክንሰምዕ ምንታይ እዚ ናብ ካልእ ስግኣት ዝኣተወሉ ኩነታት እዩ ዘሎ ዓፋር ኩናት ተጀሚሩ ብድሕሪኡ እውን ሓይሊ ሰራዊት ትግራይ ብፍላይ TDF ማለት እዩ 6 ወረዳታት ተቆፃፂሩ ኣርሚ 33 ዝመርሑ ብፍላይ ሓደ ክፍለ ጦር ናብቲ ውሽጢ ኣትዩ ከምኡ ዓይነት ኩናት ተጀሚሩ ብድሕሪኡ እውን ናይ ድሮን መጥቃዕቲ መንግስቲ ፌደራል ኣካይዱ ዝበሃሉ ሓበሬታታት እኒው ጀነራል ኣብዚ ዘለካ ሓሳብታ ይመስል ዝብል ናብ ህዝብና ሓበሬታ ክተብፅሕልና ዓፋር ዝተገበረ ውግእ የለን ኣነ ይፈልጥን ዓፋር ናበሉ ግን ሲሎም ብድልያቶም ይፅውዕዎ ኣለዉ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያ እውን ይሰማዕ ኣለኹ ዝተፈላለዩ ሰባት እውን ይሰማዕ ኣለኹ እዚኦም ከዓ ናይ ትግራይ ሕማቕ ነገር ዝደልዩ ሰባት እንተዘይኮይኖም ፍፁም ናብ ዓፋር ዝኣተው ሓይሊ የብልናን ጭራሽ ዝነበርዎ እቶም ሸፋቱ ኣብ ናይ ራያ ዓዞ ወረዳ ናይ ዋጅራት ወረዳ ኣብዚ ካዚ ዝርከቡ ዝነበሩ ሸፋት እዮም እዞም ሸፋት እሶም ኣብኡ ኮይኖም ይህውኹ ነይሮም መስመር ናብ ራያ እውን ተሽከርካሪ ከይሓልፍ ናብ መቐለ እውን ከይኸይድ ኣብቲ ከባብሱ ግርግር ይፈጥሩ ነይሮም ተደጋጋሚ ክትራን ተደጋጋሚ ዝርፊያ ተደጋጋሚ መኪና ምስባር ተደጋጋሚ ካልኦት ስራሕቲ ትንኮሳታት ይፈጥሩ ነይሮም ክሳብ ደደርባ ከባቢ ሕጂ እቲ ዓፋር ዝበሃል ትርእይዎ ኣለኹም ስለምንታይ እዩ ከምኡ ዝምረፅ ዘሎ መጀመርያ ዓፋር ዝበሃል እቲ ብዙሓት ኪላታት ከም ዝብልዎ ዘሎ እታ ትቕፅል ትግራይ ኣብ 2020 ክሳብ 2022 ዝነበረት ትግራይ ሎሚ ዓፋር እያ ክትከውን ትኽእል ዓፋር ዝተመርፀሉ መንገዲ ድማ ንብዙሕ ዕላማታት እዩ ሓደ ትግራይ ደልዩ ነይሩ ኣብዪ ኣሕመድ ትግራይ ስለዘይሰለጠ ካልኣይ ኣማራፂ ናብ ኤርትራ ክትገብር
ዓፋር ኢኻ ክትጥቀም ትኽእል ምክንያቱ ኣብ ኣምሓራ ጌርካ ናብ ኤርትራ ክትገብሮ ትኽእል ነቲ ምዕራብ ትግራይ ዝበሃል ክትጥቀም ትኽእል ኢኻ ግን ስቲል ኣብኡ ኮንፍሊክት ስለ ዘሎ ብኡ መንገዲ ተኣማሚንካ ክትገብር ኣይትኽእል ንኻልዕሉ ኩሉ ድማ ኣምሓራ ኣንጻሩ ኣብ ገጅፍ ኩናት ስለ ዘሎ ንኣምሓራ ንኩናት ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ስለዚ እታ ካልኣይቲ ኣማራፂት ናቱ ዓፋር እዩ ተጠቒሙ ዘሎ ነዚ ዓፋር ድማ ሕጂ ልክዕ እቲ ዋላ እቲ ኩናት ብምስእስ ኣምሓራ ዝካየድ ዘሎ እውን እንተሪኢኹም ናብቲ ቦታታት እቲ ዝኸይድ ዘሎ እቲ ኩሉ ናብቲ ክልል ዓፋር ገፁ ዝቐርብ እዩ ዕላማ ናብቲ ዓፋር ገፁ ዝግበር ዘሎ ኩናት ድማ ኣብቡ ብዙሕ ድራማታት ንክገብር ሰራዊት የበጋግዝ ስለ ዘሎ ጥራይ ዘይኮነ ኩሎም ሰባት ነታ ታርጌት ነታ ቦታት እያ ናይ ዓቢ ፕሮፓጋንዲስት ዝብልዎ ዘለዉ ስምዑ አይቀርም። አሁን በእኔ እምነት አሁን ባለ ቲፒኤልኤፍ አቅም በሁመራም በኩል ሰብሮ መውጣት የሚችል አይመስለኝም። ሙሉ ለሙሉ ጦርነቱ ከፈነዳ ያው የተለያዩ ተዋናዮች ስለሚኖሩበት ትኩረቱ እሱ ሊሆን ይችላል። ግን በዛም በኩል የመውጣት በዚህም በኩል የአፋሩን መስመር መያዝ አሁን ባለው አቅም የሚችል አይመስለኝም በእኔ እምነት። ግን ቢሳካለት ጦርነት ከተጀመረ የተለያዩ ተዋናዮች ከገቡበት እሱን አያልምም ብዬ አላስብም በፍጹም። በነገራችን ላይ አወዳድር ብትለኝ እንደውም ሳይበልጥ አይቀርም አፋሩን መያዝ በመተማ ከመውጣት። መተማ መውጣት ሌላ ሀገር ጋር ያገናኛል፣ ድንበር ክፍት ይሆናል፣ መሳሪያ ልታመጣ ትችላለህ፣ ምን ልታመጣ ትችላለህ። ሱዳን ግን እና አጋዦችን ነው ሊያስገባ ይችላል። ቦታው ይለያይ ይሆናል፣ አይዶን ነው እንዴት እንደሚያደርጉት። ግን ሱዳን ግን አሁን ሜስ ውስጥ ነች ራሷ። እንደዚህ አይነት ነገርን ስሙዝሊ የምትሰራበት ጊዜ አይደለም። አሁን እዛ ያለውን ራሱ ይሄ ሬፊውጂ ካምፕ ውስጥ ተጠልሎ ያለውን አይዲፒ ማኔጅ ማድረግ ራሱ በጣም አስቸጋሪ ሆኗል አሁን ከጦርነቱ የተነሳ። ይሄኛውን ግን መያዝ ቅድም እንዳልኩት የደም ስር ስለሆነ የኢትዮጵያን መያዝ በተደጋጋሚ ጥይት በተተኮሰ ቁጥር ጥይት ያልቃል። እንታይ ዝብል ዘሎ ትግራይ ዝገብርዎ ዘሎ ኩነታት ንኣብነት ናብዚ ዓፋር ዝግበር ዘሎ ወይ እውን ንሳቶም ነቲ ናይ ዓፋር ስትራቴጂ ብብዙሓት ወገናት ዝግበር ዘሎ እዩ ዝብል እምነት እውን ስለ ዘሎ እዩ። እንታይ እዩ ሕጂ ንሪኦ ዘለና ህወሓት ዝኾነ ይኹን ሓይሊ ምስ ደገ ሓይሊ ዘራኽቦ መስመር ንምዕፃው ብዙሕ ፈተነታት ይግበር ኣሎ እዮም ዝብሉ ዘለዉ። እንታይ ማለት እዚ ኣምሓራ ንኣብነት ነቲ መተማ ዝበሃል ወይ እውን ናብ ሱዳን ገፁ ዘውፅእ መንገዲ ንዓቢ ብዙሕ ግዜ ይድፍትን ዘሎ ነቲ መስመር እትክሕዞ፣ ምክንያቱ ብሱዳን ኣፅዋር ክኣቱ ስለ ዝኽእል ነቲ መስመር ናይ ሱዳን ክንበት ከለና ዝብል ናይ ዓቢ ሰራዊት ወይ መንግስቲ ናይ ዓቢ ኩሉ ግዜ ዝደልዮን ዝፅዕረሉን ኣጀንዳን እዮም ዝብሉ ዘለዉ። ካብ ወፃኢ ግን ህወሓት እውን ናብ ምስ ሱዳን ዘራኽቦ ዶብ ንክረክብ ብዙሕ ፈቲኑ እዩ ክሰልጦ ይከኣለን። ስለዚ እዛ ናብ ዓፋር ትግበር ዘላ ኮይና ተሪፋ ኣብ መወዳእታ ነታ መስመር ንግዲ ናይ ጅቡቲ ንምብታኽ ምዃኑ እዮም ዝነግሩ ዘለዉ። ስለዚ ነታ ናይ ጅቡቲ ንክትበትካ ትሕሪ ኮይንካ ዋላ እቲ ናይ ኣምሓራ ዝገብሮ ዘሎ ምንቅስቃስ እውን ነቲ መስመር ጅቡቲ ኣዲስ ኣበባ ንምብታኽ እዩ መብዛሕትኡ እቲ ፃዕርታት ዝግበር ዘሎ። ምክንያቱ ኢትዮጵያ ተስዓሚታዊት ናይ ደገ ኣታዊታት ናታ ካብ ጅቡቲ ዝመፅእ እንተኮይኑ ምስ ዓቢ ምውጋእ ብዙሕ ክሳራታትን ብዙሕ ህልቂትን ካብ ምፍፃም ነቲ መስመር እቲ እንድሕር በቲኽካዮ ህዝቢ ኢትዮጵያ ተላዒሉ ንዓቢ ክበልዖ ዘሎ ተኽእሎ ላዕሊ ስለ ዝኾነ እዛ ኩነታት እዚኣ ብኩሉ መንገዲ ኳልኩሌት እትኸውን ዘላ እያ። ብወገን ኤርትራ ብተደጋጋሚ ነጊሮም ኣለዉ እዮም። መንግስቲ ኤርትራ ኣብ ካልእ ግዜ ዘይገብሮ ኣገዳሲ ምንቅስቃሳት እውን ክንርኢ ክንፍትን ኢና። መጀመርያ እንታይ ይብሉ ኣለዉ እቶም ካልኦት ናይ ወፃኢ ሓይልታት ሓንቲ ኣብዚ ኣርቲክል ኣውፅኦማ ዘለዉ ዶቼ ቬለ ዝበሃል እዩ ኢትዮጵያ is Ethiopia aiming to intimidate Eritrea? Short answer yes. ኢትዮጵያ ትገብሮ ዘላ ምስ ኤርትራ ክትዋጋእ ትደልላ ዶ ንዝብል መብዛሕቶም ትደልየ የላን እዮም ዝብሉ ዓቕሚ እውን ስለዘየለ ይብሉ። ግን ንኤርትራ ፀቕጢ ፈጢራ ኣፈራሪሃ ኣሰናቢዳ ሓደ ኣጀንዳ ንክትገብር ድሌት ከም ዘለዋ ድማ ይገልፅ ኣለዉ። እዚ ኣርቲክል እዚ ድማ ብተደጋጋሚ ዝገልፆ ዘሎ እዩ። ደይመደይ ኢልካ ኣጀንዳ ናይ ኢትዮጵያ ንምስሳይ ካልእ ድማ ኣብይ ኣሕመድ ውግእ ይጅምር ከም ዘሎ ንሽፋን ንምግባር ክልቲአን ሃገራት ንኩናት ይዳለዋ ኣለዋ። ኣቢ ድማ ዋላ እኳ ብኣፍ እንተበለ ፈሊጦም እዮም ከም ዝብሉ ዘለዉ ኣቢ ውግእ ክገብር ከም ዝደሊ ውግእ ኣውጁ ከም ዘሎ ግልፂ ስለ ዝኾነ ኣቢ ውግእ ኣውጁ ኣሎ ክብሉ ግን ንኣቢ እገዳ ከይወርዶ ስለ ዝድለ እንታይ እዮም ዝገብሩ ዘለዉ ክልቲአን ሃገራት ናይ ምትፍናን መንፈስ ከም ዘለዎን ኤርትራ ድማ ክትረዳዳእ ትደሊ ከም ዘየላን ግን እንታይ ካብ ክገብሩ ይደልዩ ኤርትራ ትፈርህ ከም ዘላ ኤርትራ ተጨናኒቓ ከም ዘላ ገለ ክእሙን እዮም ዝፍትኑ። ወል ኤርትራ ተጨኒቃ ያላ ዋላ ተጨናኒቃ ያላ እዚ ትዘ
لاب محبراو مراخبي جيشو كله يتملسن قال ملز بالنزلو كوناتات فقراتات علو حنت قال كن كتزارب سمعنا كان فلتنينا موتكاتات اللي محبراو مراخب محبراوي مراخبيتات ما قبر كان حد صراحه اللي خوينا ስለዚህ ዋንተ ቃል ሳያመል ዛ زارو تم جزيه زرخو بيوم تم جزيه زرخو خاف صراحه له ማለት እኔና خبر جنرال التغلب سبب سلطان بلصقنا بتيك توك فكروا وعلوا له زاغ فيسبوك تكاتل له فيسبوك يرغول يا جزيه ولا ايه راح يقول طريقه راينا ስለዚህ የለነው ላ يلا جنرال تغلب على الجولا وعلى الواجا بحر المريت الموصلين عندهم السوق انت واحد ولا ايتفكروا لهم بحر المريت حزبي ስለዚህ ችግር የለም حزبي እንዳር عزيزنا طرحنا الراي جنرال اوكي كم تريو ዘለኹም እዚ ስእልታት እዚ መጀመርያ ግዜ ካብ ኤርትራ ከምዚ ዓይነት ስእልታት ክወፅ ንርኢ ኣለና መጀመርያ ኣብ ዝሓለፈት ቪድዮ ናይ ኣወል ስዒድ እንታይ ኢሉ ነይሩ ታሪክ ናይ ጀጋኑ ናይ ኤርትራ ስእልታት ናቶምን ዘድሊ ቪድዮታት ናቶምን ከምቲ ዝድሊ ኣብ ሶሻል ሚድያ ክዝርጋሕ ከም ዘይፀንሐን እዚ ድማ ስውር ኣጀንዳ ነቲ ጅግንነት ናይ ኤርትራውያን ንምድኻም ዝግበር ዝነበረ እዩ أجري زي أبيرترا نايرترا عبيتي مرحتي بفلا يبلع الوتادراي مرحتنا نايرترا تقلالا ناي سوشيال ميديا وي ناي ميديا كنت على كايت كم زنبريو مغنياتو كميز بلا تاريخ زلوم كميز بلا تاريخ نجنونت تسرعي ابي انترنت زخون حبريتا يلم ስለዚህ هذا كابتي زحمه مني يقداس ناول سعيد نزا فيديو زي انت تبصح كندي دس مبلن نير مغنياتو بابليك لون كنغرو ስለዝደልየ برايفت رايد يكون ኤርትራ ድማ ዝኣክል ስእልን ቪድዮታትን ከምዚ ገይራ ከተውፅእ ክትክእል ኣለዋ እዞም ኩሎም ጀነራላት ኣብ ኢንተርኔታት ይነስእሎም ከማን ንረክብ የለና ሕፅር ኣቢልና ክንነግር ናይ ጀነራል ድዩ ናይ ሚኒስትራት ናይ ኤርትራ ድዩ ናይ ሓለፍቲ ናይ ኤርትራ ድዩ ስእሊ የለን በቃ ኣይ ቲንክ ኣወል ስዒድን እቶም ቲም ናቱን ገለ ነገር ክገብሩሎም ዋላ ጋለሪ ክገብሩሎም ሓደ ሰብ ነቲ ጅግና ናቱ ክፈልጦ ተኮይኑ ስእልታት ናቱ ክህልዎ ኣሎ ቪድዮታት ናቱ እኹል ትሩፍ ክህልዎ ክኽእል ኣሎ ኣብ ብልጽግናን ንጎም ሸትን ስእልታቶም ዘርኡ ዘሎ ሽሞም ከዓቢ ታሪኾም ንክተርፍ ኢሎም እዮም ሽጣራይ እዚ ስለዚ ኤርትራ ድማ ዝኣክል ስእልታት ከተውፅእ ክትክእል ኣለዋ እዞም ሰባት እዚኣቶም እኹል ስእሊ የለ ናይ ጀነራል ፊሊጶስ ንኣብነት ሓለቓ ሳብ ናይ ሰራዊት ኤርትራ እዩ 10 ይኮናል ናብ ኢንተርኔት ዘለዋ ስእልታት ብጣዕሚ ኢኻ ስትራግል ትገብር እዚ ቻነል እዚ ብዘይከኣል ዓለም እዚ ቻነል ናትና ናይ መራሕቲ ኤርትራ ስእልታት ክንዱ ዘውፅእ ቻነል ኣሎ ኢለ ይኣምን ያነ بتمكحتك هايكون نزي مغنياتو بوليتيكا سلا نزارة بوليتيكا دما قصنا بوليتيكا توم مرحتيو فتوم تلايوم أخبر دسي بلوخا مرحتنا يتهاجر صميم أبي أحمد سلط فتوى يكون كل محل توزوج مرحنا يا قريب بوليتيكا هذا زارة تقين كادما سمعيت ويقال ملك خمس بروباغندا يكون نزي زينا ويونت انتنا كنب كلنا استقال لنا مثلا كون الناس غربك خوننا عندلي سلازي أبي أحمد عبد السلي تمسع يقالت بقول لهم نعخاخ حقس وين نعبس له فتون سلا صلونا يكونن زين عند حرقينو ما راح انا هاجر لازم راح زلنا جبت ما راح هاجري ناي السودان ما راح هاجري حميت سلا فتوى يكون كون زمسو it doesn't matter ما راح انا هاجر كساب زخونه فتوى صلايو زين هاجبر كله نص كمصي بخبر زلو ما قد ما سلازي ኤርትራ نزوم مرحتناتنا بزيك على العالم بزح سلتاتناتهم كتوصل ኣለዋ I don't understand ስለምታይ ኣብ ፔጃትና ኤርትራ بزح سلتات كوتسيكل ስለዚህ ትስእልታት ናቶም ተወዚዩ ሰብ ከም ኤርትራዊ ሚድያ ዝፈቱ ሰብ የለን ሓንቲ ስእሊ ምስ ወፀ እዛ ቪድዮ እዚኣ ክንዲ ምንታይ ሸር ክትከውን ሪአ ኣለኹ ኣነ which is ፅምእናይ ሓበሬታ ከም ዘለዎ ትዝቢኻ ትርኢ ሓበሬታ ቪድዮ ወላ ፖለቲካዊ ትንተናስ ከግደፎ ከምዚ ዓይነት ብስእሊ ዝተቐድሐ ብፅቡቕ ዝተቐድሐ እዚኣ እውን ካብኡ ንላዕሊ ክትከውን ምኻለት ንኣብነት ኣወል ስዒድ ነዚ ኣብ ቻነል ናቱ ክዝርግሖ ይኸውን ይኽእል እዩ ኣብ ህድሞና ከይደ ክረኽቦ ይከኣልኩን ኣነ ምናልባት ሓሊፍኒ እንተኾነ ንገሩኒ ናይ ብሓቂ ናይ መራሕቲ ኤርትራ ስእልታት ሕፅረታት ኣሎ ስለምንታይ ከምኡ ዝኸውን ኣነ ኣክርዳእና ይክእልኒ ንሃገር ዝመርሑ ዘሎ መራሕቲ ተኮይኖም እኹል ስእልታት ናቶም ክህሉ ክኽእል ኣሎ ክንደይ ግዜ ተዛሪብና ኢና ሶሻል ሚድያ ድማ ዝሃብካዮ ዝቕበል ድሕሪ ዘይሂብካ ኩሉ ግዜ ከም ዘይብልካዮ ዝገብረካ ስለዚ ነቲ ዘለካ ሓራይቲ ሰንሲቲቭ ዝኾነ ኣገዳሲ ገለ ኣሎ ኤርትራውያን ከርእዩ ይደልዩ እዮም ገለ ዝብሉኒ ኣነስ ኣብዛ ዓለም ትነብር ተለኻ ብናይ ዓለም ቋንቋ ክትዛረብ ግዴታ እዩ ንኣብነት እዚ ሕጂ ኣወልካ ሓቶ ዝፀንሐ መልስና ኤርትራ ንሕና ክንስዕር ኢና ዶ ገለ ዶ ክብላ ይደልዮን ኣይፅበን ኢኻ ማለት ኤርትራውያን ከምኡ ይብሉን እዮም ግን እቲ ሕቶ ኤርትራ ካላ ድያ ከመይ ትሪኦ ኣላ እዚ ኩነታት ኢልካ ነቲ ህዝብኻ ሞራል ናቱ ክትሕሉ ክትክእል ኣለካ ሰራዊትካ ኦኬ ሰራዊት ናይ ኤርትራ ብሶሻል ሚድያ ስለዘይውዕል ካልእ ዓይነት ሞራል ከም ዘለዎ ርዱ እዩ ፅቡቕ ድማ ናይ ፋኖ ተቃለስቲ እንታይ ክብሉ ሰሚዐም ኣለኹ ሰውራ ናይ ኤርትራስ ክሳዕ ክንደይ ዕድለኛታት እዮም ኢንተርነትን ሶሻል ሚድያ ናብ ዘይብሉ ስለተቃለሱ ክብሉ ሰሚዐም ኣለኹ ስለምንታይ እዚ ሕጂ ዘሎ ሰውራ እዚ ሕጂ ዘሎ ቃልሲ እቲ ዝኸፈ ቃልሲ
نفس وكف سب مستير زغبركا لايف كوين اب تيك توك يوصالكا اب سوشيال ميديا يزارب نتنتي يصرف تنتي قاسي بخمس قصل كبيريو لزي إرترا تمستيراونة اب سراويت ناي بحكي ريسبكت وتهدر سوشيال ميديا تي زارب تقينو انا كاوز حمق نجار كريكلني I don't think سراويتنا امريكا بزعبا كينات كم يزاربا مثلا ስለዚህ ካተሎም ዝናይ ብልጽግና ሰራዊት ክገብሮ ዝውዕል ወይ ውን ዝናይ ትግራይ ሰራዊት ክገብሮ ዝውዕል ክሪኦ ከለኹ ግን ውትድርና ብኸም ክቅፅል ኣይክእል ውትድርናሲ ኮማንድ ኤንድ ኮንትሮል ክህልዎ ኣሎ ካብ ላዕሊ ትእዛዝ ዝመፅእ ምስጢር ድማ ኣብሶሉትሊ ይዕቀብ ተዘየለ ከመይ ጌርካ ክትዋጋ ሓደ ወታደር በት ክበፅዩ ሎሚ በዚ ከይድና ነርና ገለገለ ኢላ ሶሻል ሚድያ ላይቭ ተኣቱ ተኮይኑ እዚ ከመይ ጌርካ ስትራቴጂ ጌርካ ክትተግብር ዝኾነ ካላርስቲ ኮይኑ ኤርትራ ከምዚ ዓይነት ስእልታት ኣወልን ብፍላይ ጀነራላት ናይ ኤርትራ ከምዚ ዓይነት ስእልታት ቪድዮታትን ትሕዝቶን ከውፅኡ ከለዉ huge respect is alanagan the challenge is we need more this is not enough ብዙሕ ስእልታት ብዙሕ ቪድዮታት ሰብ ክስንዶ ከቐምጦ ክዛረበሉ ነቲ ናራቲቭ ናይ ኤርትራ ክደፍእ እንድሕር ኮይኑ ስእሊ ብዙሕ ክወሃብ ኣለዎ ብዙሕ ቪድዮታት ክወርድ ክኽእል ኣሎ ቀሊል ድማ እዩ ቴሌፎን ዘይብሉ ካሜራ ዘይብላ ኣይኮነን ሃገር ስለዚ ከም ኣጀንዳ ተሰሪሑ ከም ዕላማ ተወሲዱ ስእልታትን ቪድዮታትን ወላ ናይ ፕሬዚደንት ኢሳያስ መናይቱ ቲም ናተይ ብጣዕሚ እዮም ስትራግል ዝገብሩ ዝኣክል ስእልታት የለን زاكل سلطة سلزي لنا تنزل لوا فنعن circulate كجبري خات جدا because there is no enough pictures كبير تراد وتصلوا نابن تجيب سخيد يقول ما حس اللي تات كوردي جبوا ميدياس نيرومي ماو ناي present إيرتراس اللي هو الكوردي جبوا ناي كالوت قليل نجار كجبر زغليو I don't think politica إيرترا ما أنصارو زخاني يكون agenda وي politica أول شيء سلطات ناي راح تقوم أخبرو حزو تزبي كخبرو ججانو كخبرالو ياس كل زين عامل ول كتخبرهم قل كتريهم كتكلال لك ناتهم سئل ناتهم دمس ناتهم زربان ناتهم تحسون كع كوهاب كتلالو نقرا من قدنا نتز دل زلو نساتهم تاريخنا كهسسو كل ناتنا نقر حسيسو دخي من كتعرف يوم زلي زلو كلهم تم حيلتات في المعرب عالم رجيم تشنج قبله خلو نايرترا تاريخ كتقف نايرترا كونيتات كدمسس يوم زلي نيرم نحن هذا ما كان فكر يبلنا It's being taken apart. And behind every headline about civil war is a story of US empire, greed, and betrayal. While headlines point to the UAE as the culprit behind Sudan's humanitarian disaster, the truth runs far deeper and more sinister. For over 2 decades, it's been Washington's official policy to turn Sudan into the failed state we see today, as part of a new Cold War against China, Russia, and Iran, and a campaign to destroy any nation that dares to stand with Palestinian liberation. What's happening in Sudan isn't another African tragedy. It's an architecture. እንታይ ትብል ኣላ መሲልኩም ኣብዚ ዜና እዚ ኣዝያ ኣገዳሲ እዩ ከም ኤርትራ ወድማ ልዕሊ ማንም ክንጥንቀቐሉ ዘለና ዜና እዩ ምክንያቱ ቀጥታ ናይ ኤርትራ ክፀሉ ዝኽእል ዜና ስለ ዝኾነ ሓበሬታ ወይ ትንተና ስለ ዝኾነ ኣብ ሱዳን ንሪኦ ዘለና ቃንዛ ኣብ ሱዳን ዝረአ ዘሎ ስቃይ ናይ ሱዳን ጉዳይ ጥራይ ኣይኮነን this has to be very clear ነፍሲ ወከፍ ኤርትራዊ ኣብ ሱዳን ዘሎ ሽግር ዝረአ ዘሎ ተመሳሳሊ ኣብ ኣፍሪቃ ዝረአ ዘሎ ባህሊ እዩ ብፍላይ ኣብ ቀርኒ ኣፍሪቃን ሰሜን ኣፍሪቃን ዝረአ ዘሎ ولا مبرق أفريقيا وبعبي كتب له تخليقها إمارات أتيا كم تتجبر على نبلا لنا إمارات بين يكونت إذن أجرزي much deeper وش تعمق أزل ويو that's why Washington زلم زلوا كمون أبكالود بوتات زلم زلوا تابي كم زبجس كنر لنا زيا ناي سودان قداي مس إمارات رايات عايز كامر أي أخولا يكونن مغنياتو كينوز خدع عمق أزل ويو العلامة دما ناي راشا ناي تشاينا مسفح ويون سلوا بأفريقيا نمدفع كل عينة واقع نخفل دلونات كم زلوا سازي انت ايام زبل زلوا بزي كمونا ايران مالتي تك عندي استراتيجي خوينو زلوا ابزي زبال زلوا ناي تشاينا راشا مسفحفح نقول ناي ايران تن حجرات نعون كسالتا عدل كبازغ لا حجرات فحبتن كنت ولا كنكل لنا حساب كندوز اكل درجه يزخيات زلوا سلازي امريكا صقاتا سلازي بلا ገንዘብ سلازي بلا نتن مغابرياتات ناتن حليفه هباتنا على نز ጉዳይዚ بገንዘብን ወታደራውን ሎጂስቲክን ኢማራት ክቅበሎ ከሎ ስለያውን ሓበሬታውን ዲፕሎማሲያውን ጽልዋ ድማ እስራኤል ዝገብሮ ዘሎ ስለዚ ናይ ሱዳን ጉዳይ ናይ ኤርትራ ፕሬዝደንት ካብ ኩሎም ትብዓት ገይሩ ዝዛረቦ ሓደ ሃገር ወይ እውን ሓደ ህዝቢ ጥራይ ዝመርሖ ዘሎ ሓደ ኣካል ጥራይ ዘሳስዮ ዘሎ ኢልካ ክትዛረብ ፈፂንካ ክኸውን ዘይክእልን ነቲ ነገር እቲ ዘይምጥን ዘረባ ምዃኑን እዩ ዝንገር ዘሎ ናይ ሱዳን ጉዳይ is way deeper ካብኡ ንላዕሊ ስለምንታይ ብዙሓት ሓይልታት እመኻ ብዝበርትዕን ብዝፀንከረ መንገዲ ነቲ ህዝቢ ድከቱ ዘፅግብዎ ዘለዉ ኩነታት ኢና ንርኢ ዘለና ምናልባት ነዚ ኩነታት እዚ ኣስተውዒልና ንክንሪኦ ንኣብነት ዝረአዩ እዛ ፅዋር እዚ ብኢትዮጵያ ገይሩ ካብ ሶማሌላንድ ተበጊሱ
بإثيوبيا غير زحلف زلو أصوار ناي إماراتيو نابي زغوار زلو ناب إثيوبيا زخيد كله يخليو ناب RSF ناب السودان زحلف زلو أصوار مخانو جن بعبيت ميدياتات يتزرب زلو ولا Breaking news from Ethiopia. Al Jazeera has obtained satellite imagery that shows the United Arab Emirates is now providing military support to the Ethiopian army. The investigation has revealed the UAE hired 2 private companies from Europe to run military flights to Ethiopia. The images also show drones at an Ethiopian airport in the capital, Addis Ababa. For this pockmarked track leads to war. Everyone who is able is expected to fight, including middle and high school students who were called up live. كم نريد لنا زي نريد لنا أصوار ببزح من قد زبال زلو بقليو ناي بلتقنا كادرتات كزاربو لسمعنا هنا نبي إثيوبيا زعت زليك بحال كله تعال حبريت هذا ما تمسس عليه بسومالي لاند غيرو بإثيوبيا رجيسو ناب إمارات ناب RSF ناب السودان زخيد زلو كم زلو يزنقر زي ما بتدقاقامي متنقعتات بفلاي زي أصوار زعت زلو أفتقراي تاوي سلوان خجبر مخانو زنقر حبريت له حدا كلتا حبريتات كبكمي مجمريا نتاناي السودان كي تملسكو خلو مساتل تعازيا ازي قداي ناي امارات ابزوبانا زغبرو زلو يجف علاما كم زلو قبل علي جنرالات ناي تግራይ تهنديس زلو كنغركم سلو زخونكي ስለዚ ተመሳሳላም ናይ ኤርትራውያን ውን ኩሉ ዝኽእል እዩ እዚ ጉዳይ ናይ ሱዳን ግን ከም ንሪኦ ዘለና ኣፅዋር ዋሕዚ ወይ ውን ምንቅስቃስ ናይ ሓይልታት ጥራይ ኣይኮነን ዘርእየና ዘሎ እንታይ ዳ ሃገራት ኣፍሪካ ሃገራት ኣብ ዝደኽማሉ ግዜ ሃገራት ኣብ ዝወጥቃሉ ግዜ ኣጀንዳ በአን ምግባር ከም ሓደ ልሙድ ተርእዮ ከም ዝኾነ ኢና ንርኢ ዘለና ስለዚ ነዚ ጉዳይ እዚ ሓደ ዝገለጾ እስካብ ዝስምዑ ከነተሓሓዛ ኢና And therefore we should sanction them, we should take them out of the African Union, we should not invite into our forums until they come to their senses. Finally, here's my recommendation, very briefly. Don't invite criminal regimes to our midst, to our forums. Second, sanction the UAE from all of African Union forums. Thank you, sir. ናይ ብሓቂ ተባዕ ኣፍሪካዊ ስኮላር ሚስተር ሰመታሪ ዝበሃል ኢማራት ሓደገኛ ሃገር ስለ ዝኾነ ኣብ ዞባ እዚ ብፍጹም ክዕደም የብሉን ኣብ ናይ ኣፍሪካ ቦታታት ክእገድ ክኽእላሎ ካብ ዝኾነ ይኹን ናይ ኣፍሪካን ዩኒዮን ዝግበር ዋዕላታት ክእገዱን ክእለዩን ኣለዎም ኢሉ ዝዛረብ ዘሎ ኣብ ናይ ኣፍሪካ ፖለቲካዊ መድረክ ናይ ሕብረት ኣፍሪካ እዩ ኣበይ መክሰምዑኻ መጋበርያ ዝኾነ ኦርጋናይዜሽን ክሳብ ዘሎ ብዙሕ ነገር ክትፅበ ኣይትኽእልኒ ኢኻ ስለዚ ንሪኦ ዘለና ኩነታት ናይ ብሓቂ ኣገራምን ኣደናቕን እዩ ኣብዛ ለንቀነ ዝተገበረት ኢንተርቪው ናቱ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ኣብ ጉዳይ ናይ ሱዳን ዝበሎስ ከነስማዓዮ ንእሽተይ ከነተሓዛ ምዝያ أيضا في هذه المباحثات ሱዳን ዝዳወባ ሃገራት ከም ምዃነን መጠን ኣብ ርክብ ክልቴን ሃገራት ጉዳይ ሱዳን ብቐጻሊ ዝለዓል እዩ ስለዚ ሽግር ሱዳን ንምፍታሕን ነዚ ሕጂ ዘሎ ዝሕዝን ኩነታት ንምስጋርን ሓባራዊ ራእይ ክልቴን ሃገራት እንታይ እዩ الأزمة السودانية وهذا الوضع السوداني المأساوي والله شوف هذه أنا تحدي كبير جدا شجر السودان زعبي بدهنا يسوانايو يخون بر مش كل عبيت بدهتاتو سوداناويان بزين هيدا تاو شجرهم نفتح خلهم أنتي عبركتونان محيال بصناعات كنتصلينا أب السودان كنا تحكي لنا تبع لي السبب حق جنوان ساريو السودان قاتي موازلو وريت حبون أوجين وراريو عزيز حزن تريايو حزب السودان دحر ثلاث عقودات نبز حش كونتات نمسججار في النوم العالم بجسوه تزحزن جن كونتات نقوم مشوعين بلن سوداناويان نبد حل مسججار ما تخزل له كونتات نمسح زخلهم في نسكارتا كدالو يخلون يوم يوم تخونا جن نعود صحيح متتاونة مسججار مدرخ بمتحللخ أب السودان شجرن ورارن فتيرو كابتيز بوم العال استخدر الوانات حسكا كسب حجز جزين عدلاتن اللي لا يكونن دحر حزبهم العال عبز حلفه كلت سلست عامت فتحنا ممصاي قال كنت نبره الشجر جنا يطلالو سلازخا سعرتات مثل ايرتران كالوت من السودان يحجزوا وجناتن حقداسيو بدنكا بعتوبنات كنسحلوا لنا لنا يدقم تو مخنيات فتر زلخا زيناوي مدن نغاراتن متميان كنتاسنيو نابنت غربابه السودان زخونه
ሃገራት ዝሓቁፍ ተበግሶ ምስሪ ዕላምኡ ንጉዳይ ሱዳን ኣብተን ዝምልከተን ጎረባብቲ ሃገራት ብምሕፃር ፍታሕ ንምምፃእ ነይሩ ብርግጽ ከዓ ብዛዕባ እቲ ጉዳይ ናይ ቀረባ ኣፍልጦን ናይ ምፍትሑ ዓቕምን ነይሩዎን እዩ እንትኾነ ግን ዕንቅፋት ኣጋጢምዎ ካብኡ ሓሊፉ ዞባዊ ተበግሶታት እውን እንትኾነ ቀጻሊ ዕንቅፋታት ከጋጥሞ ፀኒሑ ኣሎ ምስ ናይዚ ኩሉ ዕንቅፋታት ግን ንሕና ከም ጎረባብቲ ፍታሕ ብሱዳናውያን ንምምፃእ ፃዕርታትና ክንቅፅሎ ኢና ምክንያቱ ኣብ መንጎ ሱዳንን ህዝብታት ዞባን استراتيجية حبارة وربح سر زلوا كلهم من قصات زبانة نهزب السودان محجازن شجرون مفتاحن كسرحوا قبومي تعمل بالاتجاه ل كم تري ود لهم إيرترات مرجع ناتا أزين الصور أبز قداي زد ما زبالة مرجع حيزات كسغزل الحجرية يقداس نايرترات راين بينون تايق بري. It began decades ago when Expose toppled him and violence, but for its alliance. حجن تايم زبلو زلو تكونتات لك مس موداق ناي البشير موداق لك مس ناي قدافة تمساسها لكم زنبرة كلت يوم نسمع عرباويان عرق خجبر أبز فتنوا ليوم بحق تجرم زيها ناي البشير أجا موداقو بتشين عصر شو من تنك قدام يزودوا مغنيات زبن ملو أنصار أوروبا أمريكان يخيب نيرو أما وداتا نا أمريكا حراي مساهم كسره IMF World Bank حجزون مزبلة بوز متصون فاسي موت أبي وبوجر وديقو ناي قدافة ما تمساسها الخمين نيرو مغنياتنا البشير تايم لما IMF نتنا بانكينج كتر زنبرة نتدقومات تبتقط تباز زنبرة كله اللي يلمو كل تدقومات ندرالي وباني إيش نسماي تتوكسو نداري نسماي تتوكسو منابر نسماي تتوكسو حزبي بانسينا مقبوحيدنا منابر كبيرنا بمبالغ غرغر جميرو بغير سلطان اليوم نعبد ما تمساسالي بده ينفطر بلو زلو سلازي اتا بده دما كساب ابي تبصحل ان ريالنا امودا تنريو زلنا ات بلاي بوك اوشت ابوليتيكا ناتكا ناتاتهم حليف كان تحريف كان مسوم كسرح تخليقه دبلوماسي تقبر تخليقه بوليتيكا ناتكا قطبانات كان نسوم كما حضروا وند عرفتي طاليا مبرهتي كايم قلت سرعات كان كغيروا تزقاله لمن قدي مخانو يزنقر زلو سلازي እዛ ኣብ ጎረቤትና ሃገራት ንሱዳን ዝገጥማ ዘሎ ደቡብ ሱዳን ተመሳሳሊ ሲቹዌሽን ስለዚህ ተባራዕት ራይት ኩነታት ደቡብ ሱዳን ኢትዮጵያ ሶማሊያ ጅቡቲ ድማ ሌትስ ጎ ናብ ጅቡቲ ከሪኩም ስለዝኾንኩ ጅቡቲ ንባዕሉ ኣከመይ ኩነታት ኣሎ ስለዚህ ዞባ ምሉ ኣከመይ ወዲቁሎ እንተ ተረዲካ ጥራይ ኸነት ኩነታት ከተንብቦ ትኽእል ጅቡቲ ንባዕላ ኣብዚ ቀረባ ኣዋርሕ ወይ ውን መጀመርያ ናይ 2026 ምርጫ ከተካይድ እያ እቲ ተካይዶ ምርጫ ድማ ብዙሕ ብድሆታት እዩ ዘለዎ ወይ ዝበሃል ዘሎ ودي 77 عمد اسماعيل عمر قله نايتعنا صقم كم زلو يزنقر بزوج زي فرنسا خيدو كم زحكم يزنقر considering a constitutional نتي قوام نايت هاجر قيرو مبالشات شي غزي نوددر كساتف مخانو حبيرو لمالتي تصقم ግን elite fragmentation and secession struggles امونغوتوم elite ممقال كم زلون من السلطان يركب لما برتع وتر خمزة يزنقر deep division has emerged within the ruling elite over Gilles successors لازم من يتكايو برتع زخونه ودر أما نقطم elite تلعيلو خمزة speculations around his stepson نابنت ودو قالو ونا ودو سبيت مالتي stepson نسو زاب سلطان كم زغل ينقرالو from the Afar community, Afari, Amargele Somali مثلا, as a potential hire, raising ethnic tensions within the dominant Al-Isa clan. الذي أنا نرجع لنا عليه تاوي دقز بله شجري جل وزان اشتهى هجر من هالبعض قدايا بزح كما أجندة سلزي الرمبر constitutional amendment تجبره أفصلت عندما نسوق قتل كم زغلن صدق قامي نسو نكله regime changes طلبوا بتعدي بزح حتى قامتهم زلوا يصحفوا لهم نعيون ناتنا ناي هجري قداي ناقبركو أبداي كالوت قداي إدنا كنو توين دلنا كابز بلنبر أبز قداي ناي جبتي بزح شجر كم زلوا جبتي نبعلا أب ديق زبالك الولاو كم زلا يزنقر سزي كابو كتير نادما زيادة أبصاب سكنسفايا To strengthen its foothold in the Horn of Africa, pursuing new alliances it says will promote security, development, and regional stability. Foreign Minister Badr Abdulati, writing in South Africa's News 24, said President Abdel Fattah el-Sisi views the Horn as Egypt's natural extension, tied to Cairo through the Red Sea and Nile Basin. He warned that any instability in the region directly threatens Egypt's own security and economy. Cairo is also expanding cooperation with Djibouti, Eritrea, Kenya, and Somalia in energy, education, and infrastructure. The second Egypt-Somalia Business Forum is expected in Mogadishu,
كم نريد زلنا انتايم زري زلو جبت دما بقد يوم نتكونتات نايكرنا أفريقيا بزبرت عمن قدي موبيلايز كقبروه جبت كل جزية تدليو نزل كونتات زي كت مزمزوية تفتني يوم زولي إثيوبيا بفلاي مخنياتو نجبتي نا إثيوبيا دخامنت نا ملوت زوبا دخامنت دما ويون سنكف زلو زبالة عدل كوينيز الرايم زلو نتسألواناتهم من معزاز بفلاي دما أبقى نا إثيوبيا زلو سزا أبي انتاي كقبر زلو أبزوان زي جبتي ግብጽ ተኣትወላ ምስ ኤርትራ ዓበደል ትገብራላ ኣብ ሶማልያ ሰራዊት ኣይትያላ ኣብ ሱዳን ዓቢ ኢንቮልቭመንት ኣለዋ ስለዚ ኣብ ውሽጣዊ ጉዳያት ናትና ክትኣትወና ከም ዘይትኽእል እንታይ መረጋገጽ ኣለና ኣብ ዝብል እዩ ምናልባት ነታ ጉዳይ ንምውዳእ በዚያ ጥራይ ክንሰግር ኢና ጊዜ ኣብ ኣፍሪካ ዳርጋ ነቲ ዞባ ኣብ ምህዋኽ ብቐንዱ ትነጥፍ ዘላ ኢሚሬትስ ዓረብያ ተባሂላ ትግለጽ ብፍላይ ከዓ ኣብዚ ከባቢና ኣብ ሱዳን ዘሎ ግጭት ይኹን ኣብ ኢትዮጵያ ዘሎ ውሽጣዊ ቁልውላ እውን ምስ ጎረቤት ሃገራት ንዝግበር ረጽሚ ተደፋፍእ ዘላ ወላ ብሶማል ዘሎ ምትእጣው ኢሚሬትስ ተባሂላ ትግለጽ ኢሚሬት እንታይ ረብሓ ኣብ ዞባ እዚ ቀንዲ ናይ ጽልዋ ሓይሊ ወይ ከዓ ቀንዲ ናይ ፖለቲካ ተዋሳኢት ኮይና ትነጣጠፈሉ ዘላ ምክንያት እንታይ أمتى زمركوس؟ كمي نغي إمارات مخادنا من الوقت هاجرات دخومات يعني نايلنا دخومات لزخنا خان يدق متتتاولو نايزوباوين حيلتات متتتاولو كمون كات زباو زبالا كمون جلوبال بدرجة هاجراون مجد خطم الزكال صلوت زبها على هاجرات تكالات ألو نعبنت ناي السودان صاقم ويكات كونفليكت أمونغو خلطة حيلتاتتي وتحدراو سرعات ببرهان زمرحن بعرسي ويكاتي لعم السريح زبال وتحدراو حيلي أمونغو خلطي أمزلو رتاوالو أف السودان أبنت عصرت حمشت حيلتات إيدوم كمزأتو يزنقر حقرات مفلاي كاب إيرترات هيسكا تجراي إثيوبيا جبس سعودية إمارات نابل كاتخيتكا عصرت حمشت هاجراتن أكالاتني هاجراتن أبتي ناي السودان أجرجر إذن يأتوالا جن زيهم كلهم حدا كم زين رياض لنا تا قداي بزحت انتناندي زوها بازلو زا قداي ناي السودان قداينا السودان جن صغير كان بينو كرز خلد كوينو كتبلو تغل بفلاي دما نايرترا متتتاو دما أنا مسناي كلا أجرات متتتاو جيرو ونكريو زخلا يكون كل مغنياتو إيرترا بقى تادوب زلوا يم السودان كلا دما أب قداينا السودان انترفو نتحيلتات ناي سراويت ناي السودان نمحيال هينو زخده نتهاجر نمفراس ويون حبو أجندة أبتدي سقطات ناي تهاجر ديو كلا ناي تهاجر فلوي أجندة إيرترا كل وايكلنيو سلازي بحفشة قداينا السودان كان حدا عابي ممحري نطبخ ينزل رأي بزوبانا مغنياتو كالوت هجرات تمساسال عجا خقات من كم زغليو نابنت ناي موداتا مشفن متكاتا نايزيا بس إثيوبيا كانت تحازو سلازلنا بزيا غيرنا نبنا عالم كنسجر أبلالي إيرترا وتغفيتا إثيوبيا عدو خينا ناي مقصال عدلا يوداو نمنتاي حدا وشتاو تسقمالو سلازي زوشتاو تسقمزي إثيوبيا خزغونا نجر مسنخات زفندي كالاي زو جزي مست جمرة ناي حزب إيرترا قطري أو قمتنا أتخا ناي حزب تግራይ قطري أو قمتنا أتخا كلتيوم تدميرهم 8 مليون يأتون 10 مليون أيقونون نالكا كالكوليشن بمسرح زقبر وق من دحركم زأتو سلازي فلت حدقنيا يزغون لزام مستقراي طرح زتجاورو قواس أبلالو إثيوبيا زوم تصو صعبين رينا ينا كميز مسألة إيكونوميا ودكت بوليتيكا ودكت سوشيال فابريك نايت حزبي كم زبطات أصو بقلص زرزلاي هذه دما إثيوبيا أبلالي إيرترا وتغفيتا exactly بزي غيرنا هنا كنودا نخل مخنياتو تكوينات اب إثيوبيا كجبر زحسب زلو ويون زكايت زلو حج دما أبي أحمد بعندراناتو نابي إيرترا قصو قبرو زحسب زلو كوينات أب قمتيتيغا إثيوبيا كم حجر كتقصل لي تقصل النزبل كمان نبعلو أملكت حتى تزخل مخانو زنقرو كيلاتاتن تنتنتن عزيوم بزحاتيوم عديوم تغصرهم نحنا قلنا إثيوبيا كتفرزي تفرسن كم ديبيت زرعي له قداي ونا يكون المهياتو نيرترا قداينا له لاونتان قداينا جزاتا واحد النتاني اتي ني بزحات كم زبلو زلو
ናብ ኣብ ሱዳን ዝተራየ ባህሪ ናብ ኢትዮጵያ እውን ዝረአ ዘሎን ወላ እውን እቶም ኢትዮጵያውያን ባዕሎም ከም ዝብልዎ ዘለው ብዙሕ ኣፅዋር ናብ ትግራይ ይኣትሎ ናብ ኣምሓራ ይኣትሎ ናብቶም ካልኦት ሓይልታት ናይ ኢትዮጵያ ይኣትሎ እዚ ኣፅዋር እዚ ድማ ነቲ ኩናት ናይ ኢትዮጵያ ከጋድድ ዝኽእል ንስዩ ኩነታት ናይ ኢትዮጵያ ድማ መሊሱ ናብ ዝበኣሰ ነገር ንክኸይድ ክገብሮ ዝኽእል ንስዩ ስለዚ እዚ ሕጂ አንቨሪፋይድ ኢንፎርሜሽን እዩ ካብ ሱዳን ተበጊሱ ዝተፈላለየ ኣፅዋር ብመንገዲ ትግራይ ገይሩ ናብ ዓፋር ኣትዩ ነቲ ኩናት ናይ ዓፋር ዝቕፅል ዘሎ ንስዩ ዝብል ስነ መጎት ኣሎ ኢትዮጵያውያን ኣብ ርእሶም ዘሎ ኣብ ኣእምሮኦም ዘሎ ኣብ ሳይኪናቶም ዘሎ እዩ በቲ ኮይኑ በቲ ግን እቲ ኩነታት ብኡ መልክዕ ድዩ ዝቕፅል ዘሎ ወይስ ካልእ ዓይነት መልክዕ ዘሎ ኤርትራ ኸ ናይ ግድን ድያ ኣብዚ ጉዳይ ናይ ኢትዮጵያ ኢድ ንክትእቱ ክትግደድ ወይ እውን ግደ ናይ ኤርትራ እንታይ ክኸውን እዩ ሕጂ ናብ ትግራይ ዝፍተን ዘሎ ድሮናት መጥቃዕቲ ጀሚሩሎ ናይ ድሮናት ስትራቴጂናቱ እንታይ ከም ዝመስል ምንቅስቃሳት ናይ ድሮናት ናይ ኣቢ የብለሎ ይብላሎ ካልእ ፀብፃብ ድማ ናይ ኤርትራ ወታደራዊ ዓቕሚ ንባዕሉ ነብሱ ዝኻለ ገጅፍ ምዃኑ ገምጋም ገይሮም ኣለዉ ኤርትራ ምናልባት ብቁፅሪ ክንድናትና እንተደይበልና ብዓቕሚ ግን ወታደራዊ ዓቕምናትና ናታ ሓያል እዩ ዝብል ገምጋም ኣብቲ ናይ ብልፅግና ሚሊተሪ ሰርክልስ ከም ዘሎ ዝገልፅ ሓበሬታ ይወፅእ ኣሎ ኩሉ እዚ ዝካየድ ዘሎ ናይ ካልኦት ሓይልታት ምትእትታው ኣብ ግምት ኢኻ ኣሜሪካ ወሳኒት ክትከውን ኣብዚ ኣሜሪካ ክብል ከለኹ ኣሜሪካ ዘለዋ ተራ እንታይ ክመስል ይኽእል ኣሜሪካ ኣብ ከመይ ኩነታት ኣላ ድማ ምርኣይ እቲ ቀንዲ ኣገዳስነት ብኮይኑ ይስማዓኒ ንኣሜሪካ ንክትፈልጥ ድማ ብመቀናቐንታ ኢኻ ትጅምር መቀናቐንታ ብኸመይ ይግምግሙ ኣለዉ China Xi Jinping is making rapid moves. He's upgrading and expanding his military. The scale of this expansion is massive and the pace is alarming. This exercise is being done across the board, on land, at sea and in the air. Let's start with land. New satellite images have emerged. They show missile production on a large scale. There are dozens of factories, research hubs and test sites. All kinds of facilities are being expanded. More than 60% of all missile-related facilities in China have become bigger. Over 2 million square meters of new floor space has been added. We're talking about an area that can house hundreds of football fields. Only here they're building weapons. እንታይ ዝብሉ ዘለዉ መጀመርያ ኣሜሪካ ንዓለም ብኸመይ ትሪያ ኣብ 2025 ኮይና ክንሪኣ ከለና ኣሜሪካ ንዓለም ሓንቲ ሃገር እያ ትረኣይ ወይ እውን ውሕዳት ሃገራት እየን ዝረኣያ እታ ቀንዲ ትረኣዮም ንዖም ቻይና እያ ምስ ቻይና ዓብ ኮንፍሮንቴሽን ዓብ ግጥም ምናልባት ወታደራዊ ግጥም እውን ከጋጥሞም ከም ዝኽእል ኣብ ሲናሪዮ ናቶም ኣብቲ ናቶም መደባዊ ፕላኒንግ ወይ ካ ሲናሪዮ ፕላኒንግ ኣሎ እዩ እዚ ምስ ቻይና ወታደራዊ ረፅሚ ኣጋጢምና ክንሰዓረሉ ንኽእል ኩነታት እውን ምስ ቻይና ይክጋጥም ዝኽእል ዝብል ካልኩሌሽን ኣሎ ስለዚ ኩሉ እቲ ማኒቨሪንግ ኩሉ እቲ ምንቅስቃሳት ናቶም ኣካይዳ ናቶም በዚ መኻን እዚ ዝብገስ ኩሉ ዘለዎም ዓቕሚ ምስ ናይ ቻይና ኣወዳዲሮም ከምኡ ድማ ቻይና ምስ ራሽያ እንድሕር ኮይኖም ነዚኦም ክልቲኦም ገጢምና ክንስዕር ንኽእል ዶ ዝብል ካልኩሌሽን ኣለዎም ነዚ ዘይንኽእል እንተኮይንና ኸ እንታይ ክንገብር ኣለና ወይ እውን ነቲ ዘለና ፀብለልትነት ብኸመይ ክንዕቅብ ኣለና ብኸመይ ከነልዕሎ ኣለና ስለዚ ቻይና ብባሕሪ ብሰማይ ብኣየር ብቴክኖሎጂ ብመሬት ብኩሉ መንገዲ ትሕይል ከም ዘላ ፈሊጦም ኣሎ ፀብፃብ ድሕሪ ፀብፃብ ዘርእዮ ዘሎ ድማ ናይ ቻይና ወታደራዊ ዓቕሚ ጥርዚ ይኸይድ ከም ዘሎ ይነግሩ ኣለዉ ለንቀነ ብዝወፀ ገምጋም ናቶም ናይ ኣሜሪካ ኤሊት ዝብልዎ ዘሎ ብዛዕባ እቲ ኩናት ምስ ቻይና ከጋጥም ዝኽእል ወይ እውን ወታደራዊ ዓቕሚ ናይ ቻይና እንታይ ይብሉ ኣለዎ ስምዑ Defense spending is soaring and its defense industry is on a wartime footing. It is rapidly developing and producing weapon systems designed to deter the United States and, if deterrence fails, to emerge victorious in a great power war against the United States. China has already caught up to the U.S. in its ability to produce weapons at mass and scale in some areas. As part of my book, The American Edge, we're now going to ask, is China's defense and its defense industry stronger than the U.S.'s? ሕጂ እንታይ እዩ ዝብል ዘሎ እዚ ክኢላ እዚ ኣብ CSIS ዝበሃል ሓደ ናይ ዓብይ ቲንክ ታንክ ናይ ውግእን ወታደራውን ናይ ኮምፒቲሽን ናይ ሃገራት ብፍላይ ናይ ኣሜሪካ ስትራቴጂካዊ መፅናዕቲ ካብ ዝገብር ማዕከን ናይ ምርምር እዩ እዚ እንታይ ዝብል ዘሎ ኣሜሪካ ዝነበራ ኤጅ ወይ እውን ዝነበራ ፀብለልትነት ኣብ ከመይ ኩነታት ኣሎ ብፍላይ ብወታደራዊ ዓቕሚ ክረአ ከሎ ምስ ቻይና ክወዳደር ከሎ ግሬት ፓወር ዎር ይብልዎ ወይ ግሬት ፓወር ኮምፒቲሽን ናይ ክልተ ሱፐር ፓወርስ ውድድር ግጥም ከጋጥም ስለ ዝኽእል ኣሜሪካ እንታይ ዓይነት ፀብለልትነት ኣለዋ ቻይና ድማ ኣበይ ተርክበና ኣላ ኣበይ ካ ሓደጋ ክትኾነና ኣላ ኣሜሪካ ድማ ዓብይ vulnerability ወይ እውን ቅሉዕነት ናታ ሓደጋ ናታ ፀገም ናታ ኣበይ ቦታ ኣሎ ብመፅናዕቲ ዝተሰነየ ካብ መፅሓፉ ዘውፅኦ ነገር እዩ እዚ ከዓ ሚኒስትሪ ምክልኻል ናይ ኣሜሪካ ነዚ እሱ ዘቕርቦ ሕጂ ባዕሉ ክደግሞ ክትሰምዑ ኢኹም ከመይ ኢሉ ዝተተሓሓዘ ነገርን ዓለምና ናበይ ትኸይድ ከም ዘላ And to help us answer that question, let's first move to the Ukraine war.
So one of the most significant indications that the U.S. has challenges with its defense industry is in Ukraine. So here we see the Russian invasion of Ukraine, the front lines, the pushes by various Russian forces. The quantities of Javelin, as the U.S. discovers as it's providing assistance to Ukraine, the quantity of Javelin anti-missile systems transferred by the U.S. to Ukraine during part of the first year of the war, so through August 2022, represents 7 years of production at fiscal year 2022 rates. እንታይ ዝብል ዘሎ ብሓፈሻ ብሕፅር ዝበለ ኩነታት ምድላው ናይ ኣሜሪካ ወታደራዊ ምድላው ናይ ኣሜሪካ እንታይ ከም ዝመስል ንኽንፈልጥ ኣብ ኩናት ናይ ዩክሬን ገምጋም ንውሰድ ኬስ ስታዲ ንውሰድ ኩናት ናይ ዩክሬን ክጅምር ከሎ ወይ እውን ሓንቲ ዓመት ኩናት ናይ ዩክሬን ምስ ተኻየደ ሓደ ዓይነት ካቴጎሪ ናይ ኣፅዋር ጃቨሊን ዝበሃል ናይ ፀረ ታንኪ ሚሳይል እዩ ፀረ ታንኪ ግለሰብ ዝትኩሶ ክቡር ውፅኢታዊ ወይ እውን ኣገዳሲ ንኩናት ዘድሊ ስለዚ እዚ ሚሳይል እዚ ኣብ ውሽጢ ዓመት ንዩክሬን ዝሃብናዮ ጃቨሊን ይብላሎ 7 ዓመት ኣፍሪና ፋብሪካታት ናይ ኣሜሪካ ናይ 7 ዓመት ኣፍሪና ዘቐመጥናዮ ኣብ ውሽጢ ሓንቲ ዓመት ኩናት ምስ ዩክሬን ምስ ራሽያ ኣብ ዝገበረትሉ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ጠፍዩ እቲ መኻዚኖት ኢሉ ን7 ዓመት ክንሃንፆ ዝፀናሕና ጃቨሊንስ ናይ ታንኪ ኩናት ድማ ኣገዳሲ ኩናት እዩ መካናይዝድ ኩናት ስለዚ ፀረ ታንኪ እዚ ሚሳይል እዚ ናይ 7 ዓመት ሰሪሕና ኣኪብና ዝኸዘናዮ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ክውዳእ ክኢሉ እዚ ድማ እንታይ ይነግረና ኣሎ ኢንዳስትሪያል ቤዝ ናትና ወታደራዊ ኣፅዋር ናይ ምፍራይ ዓቕምናትና ምስ ምዕቡል ኩናት ዝዛመድ ከም ዘይኮነ ይዝገልጽ ኣሎ ምስ ቻይና ይኹን ምስ ራሽያ ዝግበር ግጥም ኣዚኻ ቀልጢፍካ መተካእታ ናይ ተጠጥፎ ዘለኻ ኣፅዋር ክትገብር ዘይትኽእል ኢንዳስትሪያል ቤዝ ናትካ ኣብ ናይ ኩናት ፉቲንግ ወይ ካብ ናይ ኩናት መድረኽ እንተዘየምፂኻዮ ንቁጠባ ናትካ ድማ ዓብ ፅልዋ ዘለዎ ንሕና ምዘን ዓበይቲ ሃገራት ክንዋጋእ ድልውነት ኣለና ኢልና ክንዛረብ ኣይንኽእል ኢና ዝብል ስነ መጎት እዩ ዘቕርብ ዘሎ ስለዚ እዚ ኩናት ናይ ዩክሬን ኦልሬዲ ንኣሜሪካ ኣብ ሓደ ዓመት ጥራይ ክንዲ ዝኸሰረ ድሕሪኡ ኩናት መሊሱ ዝበርትዓሉ ራሽያ ክደፍዓሉ ዝጀመረ ድማ መሊሶም እዮም ሓጊዞም ስለዚ መኻዚኖ ናይ ኣሜሪካ እናንቆልቆለ ከም ዝኸደ ሚኒስትር ምክልኻል ናቶም ስምዕዎ ኣብዚ of the world. But their day too is almost certainly past. And they cannot match the size and strength of this adversary, nor am I talking about the Chinese Communist Party. The adversary I'm talking about is much closer to home. It's the Pentagon bureaucracy. Not the people, but the process. Not the civilians, but the system. Not the men and women in uniform, but the uniformity of thought and action that is too often imposed on them. In the Pentagon, despite this era of scarce resources taxed by mounting threats, money disappears into duplicative duties and bloated bureaucracy, not because of greed, but because of gridlock. Innovation is stifled not by ill intent, but by institutional inertia. እንታይ ዝብል ዘሎ ብሕፅር ዝበለ እዚ ሚኒስትር ምክልኻል ናይ ኣሜሪካ ዘሎ እዩ ስለዚ እንታይ ሚኒስትር ምክልኻል ዝነበረ ሚኒስትር ኩናት ኢሎሞ ሚኒስትር ኩናት ናይ ኣሜሪካ እዩ እቲ ፔንታጎን ዝበሃል ምክልኻል ናይ ኣሜሪካ ዝነበረ ፀገም ዓብ ፀገም ኣለዎ ይብል ኣሎ ቀንዲ መወዳደርትና ቻይና እንድሕሪ ኢልና ምስ ቻይና ዝወዳደር ዓቕሚ ግን ቅልጣፈን ስሉጥነትን ግን ከነማዕብል ኣይከኣልናን እሱ ድማ እቲ ቢሮክራሲ ወይ እውን ምሕደራዊ ግዕዝይና ዝፈጥሮ ዘሎ ፀገም እዩ እዚ ኸ እንታይ እዩ ቀልጢፍና ዘድሊ ምንቅስቃሳት ክንገብር ዋላ እኳ ብዙሕ ገንዘብ ኣብ ምክልኻል ነጥፍ እንተኾና መብዛሕትኡ እቲ ገንዘብ ውፅኢታዊ ስራሕ ተወዳዳሪ ስራሕ ቅፅበታዊ እውን ቅልጡፍን ምዕባለ ከምፃልና ይኽእል የለን እዚ ድማ ምስቶም መወዳድርትና ምስቶም ቀንዲ መቀናቐንትና ዝዛመድ ምዕባለን ግስጋስን ክንርኢ ንኽእል የለና ስለዚ ነዚ ክንቅይር ተዘይኪኢልና ምስ ዓበይቲ ሃገራት ተዋጊእና ክንዕወት ኣይንኽእል ኢና ቅድሚ ሕጂ ሒደት ኣዋርሕ ቅድሚ ነዚ ስልጣን ምቕባሉ ኣብ ሓደ ፖድካስት ቀሪቡ ናይ ኣሜሪካ ምክልኻል ኣብ ዝገብሮ ቀፃሊ ልምምድ ናይ ኩናት 10 ዓመት ኣከታቲሉ ኣብ ነፍሲ ወከፍ ዝገብሮ ልምምድ ኣንጻር ቻይና ኩሉ ግዜ ንሕና ኢና ንስዓር ብምባል ገሊፁ እሱ ከዓ ዘለዎም ሎጂስቲክስን ዘለዎም ኩነታትን ዘለዎም መድረኻትን እቲ ኩናት ክካየደሉ ዝኽእል ቦታ ንሪኦም ልክዕ ነቲ ኩናት ንዑ ዝመስል ሲሙሌሽን ይገብሩ ኣሜሪካ ድማ ትሰዓር ማለት እዩ ክትሰዓር ከላ ድማ ካብኡ ተማሂራ እንታይ ክትዕሪ ኣለዋ እዩ ትሕቶ ክትዕሪ ንኸይትኽእል ድማ ሲስተም ናይቲ ሃገር ኣይሕግዝን እዩ ዘሎ እዮም ዝብሉ ዘሎ ኣብዚ እውን ስምዕዎም ነዚ ናይ ቻይና ለንቀነ ዝገብርዎ ዘለኹ over China's latest effort to expand what is already the world's largest navy. Beijing is officially commissioning its newest aircraft carrier. Senior Foreign Affairs correspondent Greg Palcott has details tonight. It's the latest sign of China's እዚ ፎክስ ኒውስ ይኻት ንሰምዕ ዘለና ፎክስ ኒውስ ማለት ናይ ኣሜሪካ ፈርስት ማጋ ንቻይና ዘቆናፅብ ንራሽያ ዘቆናፅብ ንካልእ ዓለም ዘቆናፅብ እዩ ግን
ኣብዚ እዋን እዚ ክቆናፅብሉ ኣብ ዘይክእሉ ደረጃ በፂዖም ናይ ቻይና ናይ ዓለምና ዝዓበየ ኔቪ ሓይሊ ባሕሪ ዝዓበየ ዘለዋ ቻይና ይብሉ ኣለዉ እቲ ቴክኖሎጂ ናቶም ድማ ከመይ ኢሉ ካብ ግዜ ናብ ግዜ ቀልጢፉ ይምዕብልን ሞደርናይዝ ይኸውን ከም ዘለዎን እዮም ዝነግሩ ዘለዉ ስለዚ ኣሜሪካ ዓብ ብድሆ ኣለዋ እዮም ዝብሉ ዘለዉ ነዚ ብድሆ እዚ ድማ ዝኾነ ነገር ክገብርዎ ንዑ ንክቕይር ዝኽእል ምዕሪት ንክፈጥሩ ወይ እውን ንዑ ክቕይር ዝኽእል ቴክኖሎጂካዊ ብቅዓት ንምግባር ክጎዩ እዮም ዝፍትኑ ዘለዉ ግን እቲ ዓቕምታትን እቲ ድልውነትን ኣየፍቅደሎምን ዘሎ ብግምጣሉ ቻይና ብዙሕ ህዝቢ ኣለዋ ጥራይ ዘይኮነ ቅርጡብ ዝኾነ ኣካይዳ ኣለዋ ቅልጡፍ ዝኾነ ስጉምቲ ክወስድ ዝኽእል መንግስቲ ኣለዋ እቲ ስትራክቸር ናቶም ድማ ነዚ ሕጂ ዘሎ መድረኽ እዩ ኣብዚኣ ስምዕዎ እንታይ ይብል ዋላ እኳ ብመራኸብ ብቁፅሪ ኤርክራፍት ካሪየር ልዮም ተለና ከምዚ እንታይ ግን ፍልልይ ኣለዎ biggest navy. The important thing is each time they build a new carrier, the technology is much better. Still, this is just the third conventional-powered Chinese aircraft carrier. The U.S. has 11 nuclear-powered carriers. And while China has more ships overall than the U.S., experts say America has more destroyers, launching systems of its own, with a እንታይ ብንፀኒሑ ዋላ እኳ ንሕና ብዙሕ እንተለና ብቁፅሪ ንሳቶም ግን ሕጂ ይሰርሕዎ ስለ ዘለዎ ኤርክራፍት ካሪየር ናቶም እቲ ናቱ ሌቨል ኦፍ ቴክኖሎጂ ኣዝዩ ሞደርን እዩ ሞር ፓወርፉል ድማ ይብል ስለዚ እቲ ዘሎ ናይ ቴክኖሎጂ ውድድር ኣብ መንጎ ዘን ክልቲአን ሃገራት ዘሎ ካብ ግዜ ናብ ግዜ ቀልጢፉ ይቀያየር ስለ ዘሎ ኣሜሪካ ትኸዶ ዘላ መንገዲ በዚ ሕጂ ትኸዶ ዘላ ብዙሕ ተዋፅኣ ዝኽእል ከም ዘይኮነ እዩ ዝርድኦም ዘሎ ነብሶም ይነግሮም ስለ ዘሎ ድማ they have to do something and this something is መጀመርያ ኣሜሪካ ኩሉ ዝዘርየኩም ዘለኹ ቻይና እንታይ ትገብራላ ራሽያ በይ ትኸይዳላ ኣሜሪካ ናበይ ትበፅሓላ ጥራይ እሱ ጥራይ ኣይኮነን ትሕቶ ቀንዲ ክሪኦ ደልየ ዘለኹ ቻይና ትፈጥሮ ዘላ ፀቕቲ ራሽያ ትፈጥሮ ዘላ ፀቕቲ ንኣሜሪካ እንታይ ይገብራሎ ኣሜሪካ ኣብ ጉዳይ ናታ ከተተኩር ከም ዘለዋ ኣብ ጉዳይ ናታ ኣተኪራ ከማን ከም ዘይትኽእሎ ስለዚ ነቲ ካልእ ዞባታት ናብ ካልኦት ሓይልታት መጋበርያ ናቶም እሕሊፎም ክብወ ኣብ ቀርኒ ኣፍሪካ ንሪኦ ዘለና ኢማራት ዝገብሮ ዘሎ እስራኤል ክገብሮ ዝኽእል በዓል ስዑድያ ክገብርዎ ዝኽእሉ ኩሎም ቶም ሃገራት ትርኩ ዝገብሮ ዘሎ እዚ ውፅኢት ናይቲ ኣሜሪካ ንቻይና ንራሽያ ጥራይ ኣተኪራ ክትከይድ ኣብ ትፍትነሉ ዘላ ካልእ ነገር ኣይግድሰንን እዩ ዝብል ኣካይዳ እዩ ውፅኢት ናቱ ድማ ሓያል ተዘይኮንካ ድልውነት ተዘይጌርካ ፅቡቕ ሽርክነት ተዘይጌርካ ቀልጢፍካ እንተተንቀሳቂስካ ሓድነትካ እንተዘይሕይልካ ብቐሊሉ ናብ ሓደጋ ክትወርድ ትኽእለሉ መንገዲ ኣሎ ስለዚ ቻይና ትገብሮ ዘላ ራሽያ ዝገብርዎ ዘሎ ንዑ ንምምካት ድማ ኣሜሪካ ትኸዶ ዘላ መንገዲ ንካልኦት ሃገራት በቲ ሓደ ኣብ ሓደጋ ንክጋጥሞም ዘኽእል ኩነታት ክህሉ ከሎ ከም ኤርትራ ዝኣመሰለ ነዊሕ ዓመታት ኣብ ብድሆ ዝነበረ ግን እዚ ኩነታት እዚ ዕድል እውን ክንብሎ ንኽእል ኢና ብግቡእ መዝሚዝካ እንተኸይድካ የግዳስ ከም ዕድል ጌርካ ክትዛረበሉ ትኽእል ጉዳይ እውን ኣይኮነን ምክንያቱ እቲ ዕድል እቲ ነፍሱ ዝኻለ ሓደጋታት ኣለዎ ከም ኤርትራውያን ኣብ ደገ ዘለና ብፍላይ ድማ ኣብ ውሽጢ ዘለካ ትኾንካ ትሰምዖ ዘለካ እውን ሓንቲ ነገር ጥራይ ተድልየካ እቲ መድረኽ ቀልጢፍ ይቀያየር ኣሎ እቲ ፅቡቕ ነገር ድማ ክመፅእ ኣሜሪካን ቻይናን ክሰዓዓራ ዘይከላሉ ሪስፔክት ናይ ሓትሕዳን ምስ ገበራ ድሕሪኡ ክልቲአን ሃገራት ክጠማመታ እየን ዓለምና ድማ ከም ኤርትራ ዝኣመሰለት ሃገር ድማ ዕረፍቲ ክትረኽበሉ ትኽእል ተኽእሎ ኣሎ ምክንያቱ ክልቲኦም ሓይልታት እንተሎ ባላንስ ስለ ዝህሉ ኣብቲ ፓወር ካብኡ ናብኡ ደሓን ዝኾነ ምንቅስቃሳት ናይ ሃገራት ክህሉ ይኽእል ብርግፅ ኤርትራ ድማ ንባዕላ ነብሳ ዝኻለ ብድሆ ዘለዋ ኣብ ከባቢና ብቁፅሪ ብዙሕ ዝኾነ ነቲ ዕድል ሕጂ ተፈጢሩ ዘሎ ክምዝሙዘየ ዝብል ወላ እኳ ዓቕሚ እንተዘይብሉ መዝሚዘ ክጥቀመሉን ክረብሓሉን እየ ዝብል ሓይሊ ስለ ዘሎ ኣብ ከባቢና ነዚ እውን ኣስተውዒልካን ተጠንቂቕካን ክርአ ዘለዎ ኮይኑ ይስምዓኒ እዚ ከምዚ ኢሉ እናሃለዎ ከሎ እቲ ኩነታት ናብቲ ርሱም ኩናት ዝካየድ ዘሎ ከዓ ንእሽተይ ክንሰግር Stepping up its ground assaults in the eastern parts of Ukraine recently, as US President Donald Trump's patience with Vladimir Putin appears to be wearing thin. Putin's forces have been battling for the key city Pokrovsk and territory in several other regions. But Moscow is also intensifying its air attacks across Ukraine, launching one of its largest ever strikes in several regions overnight. In one of the most intense overnight كم نريد زلنا تكويناتنا يوكرين أزيونا عيالي خيط كم زلون أتي أنوت تفعات وتقدم كم جزينا بجزينا نبرت أي خيط كم زلون أتي جنبارنا بوكروفسك زبال دما أزيو بروتالن حدا جنيان أنا ونخوني خيط كم زلون درجة كتما حس تغير هذا لا كمبليت أنوتي وريد واجن كل يوم حيت هذا أنيك عوزلنا زبل نخيس كابوموجا مع تلقيتي دفس أمزلو معتو تهدرات يوم زموت زلوا بزبوتاي زبالجن انتي بحال كوينو تكونتات ناي بحكي كبيد مدرخي من البات نشتي نسمع ياس power grid and also critical infrastructure used for military purposes. So we're talking about production of drones, production of missiles, and any kind of industrial sites. Therefore, what we're seeing now is a continuation of this campaign, and Russia has not been able to cause a complete drone attack.
بحزر زبالة تكوينات كبيد كم زلون راشا تغلالتي ناي إلكتريك عقمنا راشا ناي تشاينا ناي يوكرين تطوق تبلت فتن كم زلان ميسايلات يغن درونات يغن خالي تكنولوجي زدل زلو بوتاتات كتعنوة فتن كم زلاي زنقر زلو جن كم تزدليو يخون اللوم يلن ولا قا بزح عنوات يوردن تلو تكوينات دما كبيدن حماقنا خوني خيدالو نبيرو بانسكر system is entering a turbulent phase. First, there were disagreements over export licenses and market access, but now Europe's entire economic structure is virtually on the brink of collapse. Europe's access to rare earth, to semiconductors, and even agricultural goods are now at stake due to growing tensions between Brussels and Beijing. This is no longer just a trade story. This is a geopolitical reckoning for the EU. It is very important to understand that from electric vehicles to wind turbines, critical minerals that are imported from China كم نريد زلنا أوروبا أب بريكين بوينت بتي حكم زلا أب كبيد زخنا مدرخ بتي حكم زلا بسنكت بوليسي نايت مرحنات مالتيو دونالد ترامب زأكل جبيت وحيزوالو نيشاينا نربحنا ني أوروبا مالتيو كله تزدليو بمن قد تعرفن قال إننا جبرة كم دما كبراشة زتقاملو كبكال زتقاملو إجرانا جبرة ويبون مسايكون نابلة تعطي جبر لهم الله بزع جنزبنا بسوار إنفاس خمس جبرو أمريكا سوار خجوزو 75% نيجيري بناتهم أب مكل خالك جبري لسه تعطي غير لهم كبكة مس تشاينا دما أمريكا كحجوسي لهم زخدوا زلو تشاينا دما لك عبتي زد اليوم ناي ريسورس ناي رير إيرث يكون ناي كل تي رير إيرث دما نزي energy independence نبت solar energy دي كال عينة energy كخدوز دلي وزلو زد اليوم ترى نقدر دما كاب تشاينا دمت تشاينا دما بوجيرا سكويست قبل مالا سلزي بزي زخونة يكون ناي energy policy أوروبا industry ناتا كتبا ناتا نكتعنو عبدالونات كم زلاي زنقر زلو Europe's dangerous dependency on China بزي بو أب تشاينا حتى قد يازخونا ناي كتبا متأسسار كم زلوان كم زي عينة متأسسار تلقا دما مسير مس تشاينا كتبا آسيا بالكا حدا سبسي حدا هاجر ناب كالا هاجر أمانة دسقع تخينو نجر كدليل بالكا نساتهم جن بسنك أمريكا نجر يدليلو أتكون تهدمان أوروبا ممليسو ناقر كراي خيرالو أوروبا دما أكبد مدرخ أتيا خمزلا إذن جرزلو بعفشة كم نريو كل زين أوروبا نجر أكبد يو أبزوان زي مرحلة ناتا بتخكلني أوروبا بزربح من قدي خيري لاني زبال وتسيتنا تدما تدقاقا من ريو زلنا تشاينا عابس قبل التنتويكا ليفرج على قبل أوروبا حماق هذا كتورد لهم هذا أجد داسي production point ناتهم سيو rare materials ترى نجارات كويد مثل هذا ناتهم أجد داس هذا ناتهم تشاينايو technology دمانة أمريكا ترى كوينا تشاينا technology زحسر نبرد تكملو أب جزاوتي ويجلد ما كاب تشاينا دمت سلازي أوروبا بزح هذا كوردا زخل كونتيننت ياجن أبزوان زي دما مواقع كدلي نترأي لاني زبال من البعض زين نجارات زين كردانا حنتس كزيا سمعولي بفلاينا تكنولوجي كنزارب كلنا Like eliminating poverty, giving everyone amazing medical care. Well, there's actually only one way to do that, and that's with the Optimus robots. You can actually give everyone amazing medical care. Optimus will ultimately be better than the best human surgeon, with a level of precision that isn't possible, that is beyond human. See, Optimus will actually eliminate poverty. Optimus will actually give people incredible medical care. إلى ماسك خنتا يبلع له مبزعتك زي التكنولوجي صراحنا ممتلو ترجم زي باللي هو ناب دغنتنا بشجرن كتوانا يكبهال كله إلى ماسك دمازو أوبتيماس بلوز لونات روبوت كم عينات روبوتات مسموسيو تدخلنت بهال كاب عالمنا كتفيز بنزلو مغنياتو مبزعتو دخلنسي كاب أفراينات دمت زلو يزبل أمناتي زلو سلازي مقبن خطفري زأكل بحسور كفر الزخل روبوتات ندحر ملي كايوت مقبك حسر خليو هي ودما نكسب دما نخنو بروز اليوم تقاتات بغربا كروه بغلو بفلاي تابت الناس بلا زلو قال كابتي سيرجري تأقدسن كبراتن متبحتات زقبرو سلامتا ازيوم كبرات كوينوم وحدات حكايم سلا زقبروهم نزي بي اوبتيماس بزي بزوم روبوتات غيركا انتليجنت المهيركا كاب نايسب بزباله زمان قد ما كغبرو يقول يا ميلي زامن سلازي تحكمنا تتعنا بزباله زمان قد كون خلي يبلو ويل ستو بوزيتيف تبتريوم زبلو مغنياتو السوز بلا زلو حقنت كلو يغليو جن بقمت على دما توم روبوتات كسع كندز بالحنت عروسيدهم حدا دك سبات انتاي ناغبركو عليهم بخماي كنبريهم انتاي ترغمنا منبارك خون تالاي دما نزوم روبوتات تكنولوجي من يزوننا بخمايم كوننو حجرات كبخماين كما عراريان دحرامير كان تشاينا ترايزلون كوينو توم هكالو حجرات تايم كونو ناي بحكي بزح حطوتات كفتر الكازغل جن زي نجر زي دما ازير حقوق زي كون ابقربا نازلو تكنولوجينا نرزلنا لذي ناي بحكي تكونتات كسع كندي حماقون صبقنا بلو زمقاقل حسابات يزلوغن
بتنقى معزاب زليو كنتات كوينو جني سمعني بتقينو بتحرك بتشنق ببوزيتيف رأيه بنيجاتيف it's not gonna be an easy task كالي بلعبة تكنولوجي نقرأ من قد دما أو أنت أو تكنولوجي ونكبكم زي أسكر هاي ولا يبجاهم إذا تري وازر لهم ماكينة of China you to China زبال هاجرسي comes with its own infotainment, and if I press this button, oh boy, that's a privacy screen. When you look right there, that lifts up. China is not playing around. This is a projector, and this is basically a cinema inside. It's coming from there. I can activate the zero gravity. And all of this costs less than $100,000 in China. You can also get it for up to $150, depending on the spec. That is a fingerprint scanner, which opens up your safe. And look at all the screens. 12.3 inches over here, 15. እንታይ ዝብል ዘሎ ኣብ ቻይና ዝመጽእ ዘሎ ቴክኖሎጂ ኣብ ኣሜሪካ ይኹን ኣብ ኤውሮጳ ነተን ካምፓኒታት ኣብዚ ሕጂ ሰዓት ዚሮ ክሰደን ዝኽእል ቴክኖሎጂ بأزير تعاو ماكينة برت عواقة مالتي لاجري براندس بحالا بحال فراري فرق مليون لعليا زخونا ولا حنت قنية بلن بجاكا تدري فلي نقر يبلن زين ما خاين زين قن ماكينات رادي يكون جزا كمبيوتر كل نقر زي معكله زلع على الليفل لاي كومفورت زلوه بزحسر واقع كم ذا عينت ماكينة ويون تكنولوجي زلوه ميبي علي فرق مليون قلد بس هي بأوروبا بنا أوروبا ستاندرد كامبانيات كفريو خلوها أب تشاينا قل بازير تعواقا زبهال تودادر أوروبا كودادر وبزي كله أمريكا كودادر وبزي كله كميز بلا تكنولوجي تي نزفت يرزو لا كامباني لما ناي تليفون كامباني غيرمكم تليفون دي سراز نبره نتي ناي تليفون تكنولوجي أم ماكينة قيرو وهو ويز بهال ماكينة نرجع لنا ناي بحكي زفر درجة تكنولوجيا مزبلو وزلو بدقين نحنا كما أفريقيا كنريو خلنا كما إيرتراويان انكو عملت اتراي خاطبل إيرتران تمعبيلا أكن زي اكسسيفلي كبور زخونه ماكيناتات زي تزخبر كونكولو تزحسر ما بحصر من قدي تركب له زخل تكنولوجينا نرجع لنا called King Ballard, a journalist who's followed Treasury for about 4 years. Yeah. And he talks about every time there was a narrative that the U.S. was going to lose reserve currency status, why it's never happened. And because crypto, that seems to be a threat to the dollar, doesn't it? I think it's the opposite. Oh, really? I think استري وزا لهم تريجري سكرتير نا امريكا يو ناي بنك حلافي وي ناي كتب حلافي كريبتو سي ني دولار حماق دي صبقت ولا كريبتو مبزحت سب بيتكوين كريبتو ني دولار حدا جايو مخنياتو فري فاينانس سلو زخونه قالك لو خلونا بقمت عليه دولار بس كريبتو تسجيو عندما كجزء كفتني بلا مالو سلاز امريكا نزي كريبتو زبال سيكتور فولي ان يا خوينا زلا زمالتاي مالتي ننفسهم ندولارهم نعمل لهم كملوا نت كريبتو لسماي كتكسوهم زخونو ينقركم الله دحر دونالد ترامب ابكو طبا قصر حدا سبيزي سلازي نزيهم سبازياتهم نربحهم نقطه بنا امريكا نغيرهم يلوم زتقملوا مسوم سجيلكا كتربح لك هاجراتون تنبلع بلع زبال هاجرات نتزدل سقمتي مس امريكا تسقي عندي كنا ناتن سقمتي نابز حدش عودي يقلاطف الله وين زغبرا زلوا دما كم بعد ال سالفادور بزح ربح غير لنا لو قطه بني زبال كم قلة سبك مخرجكم كله قلنا تعدل تتقاملوا لأن كنا تحت له شوت كجبريو تحراي من تانك تحجسوا حجي خاطس قمتك توسز لك بتنك أخي أستوعي الكافلي كا دعك الحبرية وسيد كان برهنج في الكاجبر روي بلي اللغة نغزل مجمع يكون زت لازم لكت كوينات دلا دولي اللوز مانكست زي كوينات مستقراي كوينات مس إيرترا نا إيرترا أو جون صناعي ما تقرأون سفلا اللي من قدي ردوا لازم محاور سبع عالم مالت نزحز صحافة دبدابيلو نيكونن تتعلى الله مستمع سرساي عامتون التأساسيرو سمع بريتوريا تكبري زوزاب سمع بريتوريا أكبرو أوروبا حبرت وكراو زوزو اللو كابد سوا تنعدتات كلهم تتغيسن مالتي كم تذكر طرح عندهم سنعدتات تتغيسن سلام يكبر تمزابلي ملس ونياتول تمزابلي ملس حتى تنتوني الراجز نبزة أتوه سلام جوارو يعطونا عدك المفتاحون أكلنا السمعية عدكم فتحوا تناف سمع بريتوريا زيت فسماز بحالس تاو يسمون نجمع يكون زيت لازم لكت كوينات دلا دولي اللوزمان. A far where 4 wars collide. Federal, Ethiopia versus Debrecen, TPLF versus TPF, Eritrea versus Ethiopia through shadows.
Egypt versus Ethiopia through chaos. Every grazing ground is now a graveyard in waiting. Amhara, one viral video away from explosion. Fano are watching the same videos you are. Children running from burning huts. If they move, 3 fronts open in days. No one wins that war. Exactly. Now you know. ሕጂ ክርዶም ጀሚሩ ሎ ዝኹሉ ብሓዊ ክፃወት ሓጊኻን ከሪምካን ሕጂ ክርዶም ጀሚሩ ሎ እዚ ኩናት ናይ ዓፋር ብዙሓት ሓይልታት ከኣትዎ ዝኽእሉ ድሮ ኣትዮም ኣለዉ እዮም ዝብሉ ዘለዉ እቲ ሓቂ ግን ብልፅግና ባዕሉ ዘበግሶ ዘሎ ኩናት እዩ ከምኡ ዝበሃል ካልእ ኣርእስቲ የለን ናይ ዓፋር ኩናት ዝበሃል ዘሎ ብልፅግና ኣብይ ኣሕመድ ብናቱ ኣጀንዳ ዘበግሶ ዘሎን ብናቱ ረብሓ ዘበግሶ ዘሎ ምዃኑን ብተደጋጋሚ ክግለጽ ሰሚዕና ኣለና ነዚ ክገብር ድማ ተኣኪቡ ምስ ጀነራላቱ ንነዊሕ እዋን ተመያይጡ ተዘራሪቡን የዋፅኣኒ ኣብ ዝበለ ነጥቢ ዝገበሮ እዩ ነይሩ አብይ አህመድ የተመረጡ የወታደራዊና የደህንነት አመራሮችን ሰብስቦ ህወሓት ላይ ጥቃት ስለሚከፈትበት ሁኔታ መነጋገሩን ተከትሎ ሰሞኑን በአፋር ክልል የተጀመረው ፍጥጫ በፌደራል መንግስቱና በህወሓት መሃል እዚሁ ሚስጥራዊ ስብሰባ ላይ መገኘታቸውን ከተቀመጡ እርምጃዎች አንዱ እንደሆነም ይነገራል። ህወሓትን ጎትቶ ወደ ጦርነት ለማስገባት በሚል በአብይ አህመድ ወታደራዊና ፖለቲካዊ ድጋፍ የተዘጋጀውና በአፋር መሬት ላይ ቡድን በተደጋጋሚ ስለዚህ እዚ ኩናት ኣብ ዓፋር ዝበሃል ዘሎ ደይ መደይሉ ኣብይ ኣሕመድ ንነዊሕ እዋን ዝህንድሶን ዝምነዮን ዝደልዮን ዝነበረ ስለ ዝኾነ ንሱ እዩ ዝትግበር ዘሎ ሓድሽ ነገር ዝበሃል የለን ባዕሉ ሃንዲሱ ዝገበሮ ግን ነቲ ኩናት መበገሲ ኩሉ ግዜ ኣጀንዳ ስለ ዘድልየካ ነዞም ኣብ ሓራ መሬት ኣለዉ ዝበሃሉ ሰራዊት ንዓታቶም ባይ ዘ ወይ ንዓታቶም እውን መጋበርያ እዮም ዝገብርዎም ዘለዉ ነቲ ተኽሲ ብድሕሪኦም ኮይኖም እዮም ገይሮም እዮም ዝብሉ ዘለዉ ኣብዚ ስምዕዎም ክልተ ትንተናታት ክበኩም እየ ምስ TDF ገጢምካ ከም ዝግጠም ዓቕሚ ከም ዘለዎም ጻሕቲሮም ኣብ መንጎ ብልጽግና ቀምሸደይ ናልካ ከምዙ እግረ ዲኡ እናተሓበዝ ከምልጥ ከም መውቃዕቲ ከምልጥ ዝኸይድ ቆልዓ ናበዲኦም ናብ ብልጽግና እዮም ሃዲሞም ገዲፎም ሞ ዝሃደሙ ምግቦም እውን እዮም ሒዞም ዘይሃደሙ ባይዘው አሁን ይልኩም ካበየናይ ከባቢ ከም ዝምረት እዚ ትፈልጥዎ ይኹም እዚ እቲ ምግቢ እናምፀ ዝቕልዎም ከም ከልቢ ብኸብዶም ዝግዝኡ ከልቢ እዩ ብኸብዱ ትገዝኦ ደሞዝ የብሉን ከልቢ ዓስቢ ከልቢ ናልካ ምግቢ እንጀራ ሂብካ ክሕልወካ ይሓድር ብኸብዱ ዝግዛእ ከልቢ መፃወቲ ክኾን ይኽእል زتي حرام ريد بهذا سراويتي كسع كندي أب كمي زبالة عندراتي كم زلون نبحوت كتب بس مخانم نتايز بهذا نزيعتهم أبي أحمد كم مزحلت إيتي كتكمل لهم زي حسب زلوا يزبال ولا وإن تتوقس مورترات زبال زلوا نساتهم كم زي توقسوا انتايدا نزيهم حيزو بدحريهم كوين بلتقنا كم استوقسون وقن تتجميرك قدامه نخموتو ولا نتبرجيد نحمد دي قال كتكمل له خلوا ولا نتناي عفار زبال عبي شفان نايكوينات كتكمل لهم مزحلت إيد كتكمل لهم مخاني زنقر زلوا very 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 sad بحن إذا كنا تعتزي بزيارينا نبتنا يا محراك نسجرنا أبو زيادة سلزلني تدراي ولا TDF كل العفار متكعت مستسنة كلها نقولين هنا معناته كل العفار in fact أزود هذا يجي يقولون نخصهم كلا خلوا مسلونين سراويتنا الفيدرال انسحبوا قريفوا منعتهم حجز انتاي زريكا ازي قدامي منسترنا اثيوبيا تجارو مثل حرا تجارو مستقراي مس عفار مسكالوتن كباش يزفتن زلو ابزن احنا حجي ابز وان زك نزارب كلنا تمالي بوتمالي دريداوا ناي اوروما يانيرا دريداوا راح زي كور جيجاون كي ترفت ناي اوروما يانيرا يلو حجي ابز وان زي سومالين ناي كل الصومال دك سومالين اورومون اب مالتا رسمي اتيو مالو ازن تاي زريكا نمنتاي حاجه غمز تكبر بيناي مرتوع يقال نحر قالو كنت ستراكشر لهم يا فيدرال منغستي نحر طلب قالو ما حدا كبابي ويزون اعطي بيت فردي نايتي فيدرال ماتيون كما قلت يقول يوم ساجن كم قدامي منستر ناي كله هاجر كوينكا إذا ما تازي ناي أورومي نيرو كتبول كلها ويكا كابو حليف كون دريدا حليف كون جيجاون ناي أورومي يطول كلها أب انتاي خط مسوزلها أب سجن معناته السحجة تعين زولو بي أب بربراي
ሶማሊላንድ እዚያቶም መሳኪን ዝኾኑ ሰባት ብናይ ኣፍልጦ ንክረኽቡ ክብሉ ዝሽየጥ ክሸጡ ድልዋት እዮም ዝመስሉ ኣብ ሶማሊላንድ ካ ብዙሓት ደቂ ኦሮሞ ከም ሲቪሊያንስ ኮይኖም ከም ስራሕተኛታት ኮይኖም ካ ኣትዮም እዮም ብዙሓት ኣለዉ ኣብ ተዓዲ ኣብ ሃርጌሳ ማለት እዩ ወሳኻ ተዝቀረበት ትመስል ነቲ ናይ ከባቢ ናይ ኦሮሞ ሓንቲ ኣብ መንጎምን ኣብ መንጎ ሶማሊላንድ ዘላ እዚ ናይ ሶማሊ ክልል ኣብ ኢትዮጵያ ዘሎ እየ ስለዚ ክሳብ በዓል ጅጅጋ ናይ ኦሮሞ ይንድሕር ይብለካሎ ፅባሑን ሃርጌሳን በርበራን ናይ ኦሮሞ ይኩለና ማለት እዩ ብኸምኡ ሕጂ እዚ ጉዳይ እዚ ንዑ ባይታ ዘንስፈሉ ዘሎ እዩ ዝመስል ዘሎ ናይ ምስፍሕፋሕ ሓሳብ ሒዙ ናብ በርበራ ክመፅእ ዘሎ በዚ ከዓ ናብ ዓፋርን ናብ ኤርትራን ከዓ ክዘምት ኢደሎ ኣሎ ሕጂ ኣብዚ ሕጂ ሓንቲ ኣገዳሲ ሕቶ ከምዛ ንሪኣ ዘለና ኢና ሕጂ ነቲ ኩነታት ማርሻ ቀይር ኣቢልና ናብ ኣምሓራ ንውሰዶ እና ዛሬማ አካባቢ ታላቅ ድል ፈጽሟል። የአማራ ፋኖ ብሔራዊ ኃይል ሰሜን አማራ ቀጠና በላይ ዘለቀ ዕዝ የራስ አሞራ ውብነህ 3ኛ ኮር ድብ ጠለምት ተከዘኛ ሽና ክፍለ ጦር በጡት ቁራጩ የአብይ ኣምሓራ ፋኖ ድማ ብኩሉ መንገዲ ነቲ ዘጋጥም ዘሎ ኩነታት እዚ ኩሉ ፖለቲካዊ ነውፂ ኣብ ካልእ ክልላት ክግበር ከሎ ኣብ ኣምሓራ ግን ርሱን ዝኾነ ኩናት ዝካየድ ዘሎ እቲ ፋኖ ድማ ካብ ግዜ ናብ ግዜ ነዚ ናይ ውድቀት ሓደጋ ገጢምዎ ዘሎ ስርዓት ነቲ ህዝቢ ኣምሓራ ከመይ ገይሩ ሞቢላይዝ ዝገብረሎ እዚኣ ስምዑለይ this is very very interesting actually ቀይ ባህሩ አዲስ አበባ ነው አትገባም ተብሎ የታወጀበት ከተማ አዲስ አበባ ነው የአማራ ቀይ ባህር 4 ኪሎ ነው የአማራ ቀይ ባህር አማራ እንደ ሁለተኛ ዜጋ የተቆጠረባት ኢትዮጵያ አማራ እንደ አንድ ብሔር የሚቆጠርበት እስከምትፈጠር ድረስ የአማራ ልጅ አማራ በአሁኑ ሰዓት ቀይ ባህሩ አዲስ አበባ እዚያ ተዘረባ እዚ ዘረባ እዚ እንታይ ዘርእየካ ዘሎ ነቲ ገይም ናይ ኣቢ ኣምሓራ ክሳዕ ክንደይ ፋኖ ድማ ክንደምንታይ ልዕልዩ ብብልሒ ይርዮን ይጥቀመሉ ከም ዘሎን ንሕና ቀይሕ ባሕሪ ናትና ዓሰብ ናትና ኣዲስ ኣበባ እዮም ዝብሉ ዘለዉ ምክንያቱ ንሱ ነቲ ኣዲስ ኣበባ ንከድሕን ካልእ ኣጀንዳ ገይሩ ኣብ ካልእ ኣጀንዳ እትዩ ነቲ ህዝቢ ኣብኡ ከጥፍእ ንሳቶም ድማ ኣብ ካልእ ህውተታ ከለዉ ክልል ኣምሓራ ኩናት ኣሎ ትግራይ ይዳኸም ኣሎ ነዚ ናይ ዓፋር ትሪእዎ ኣለዎም ከመይ ገይሩ ይፃወተሉ ኣሎ ንሶማል እንታይ ገብር ኣሎ ነታ ኦሮሞ ግን የልምዓ ኣለኹ ባህላ ይሱ ስለዚ ነታ ኣዲስ ኣበባን ከባብን ኦሮሞን ተቆፃፂሩ ነቲ ካልእ ኣብ ኩናት ሓድሕድ እናባልዐ ኣብ መወዳእታ ኩሉ እቲ ሜጋ ፕሮጀክት ዝብሎ ዘሎ ኣዲስ ኣበባ ከባቢ ዘሎ ኣብቲ ናይ ኦሮማ ክልል እዩ ዝገብሮ ዘሎ እቲ ዕላማ ድማ ነቶም ካልኦት ኣዳኺምካ ፅባሕ ንጎ ነቲ ኦሮሞ ንበይኑ ከም ሃገር ክትገብሮ እንተኮይንካ እውን ዝቃወመካ ክህሉ ከምዘይክእል ጌርካ ክትፃወተሎም ኣለካ ስለዚ እቲ ናይ ኣምሓራ ሚድያ ኣክቲቪስትስ መራሕቲ ናይቲ ኩናት ነቲ ፀወታ ፅቡቅ ገይሮም ኣንቢቦሞ ስለ ዘለዉ በል በዚ ትኸዳ ዘለኻ ትገብሮ ነገር የለን ንሕና ድማ ነቲ ናትካ ፀወታ ተረዲና ኣለና and we are playing different game እዮም ዝብልዎ ዘለዉ ኣብቲ ናትካ ኣጀንዳ ኣይንኣቱን ኢና ስምዖም ብብዙሕ መንገዲ ዝወፅእ ዘሎ ድረስ ለቤተሰቦቼ ለደቄ ኤሬ በአማራ ስም እዚህ ሶሻል ሚዲያ ላይ አሰብ የኛ ነው አሰብ የኢትዮጵያ ነው እያሉ የሚያወሩት አማራዎች አይደሉም ትግሬዎች ናቸው ኦሮሞዎች ናቸው ስልጤዎች ናቸው የብልጽግና ካድሬዎች ናቸው አማርኛን በደንብ አድርገው እያወሩ የተማሩ የሚመስሉ ቃላትን ከማምረው አርቲኩሌት እያደረጉ እዛ ትሪእዋ ዘለኹም ዘረባ ድማ ብተደጋጋሚ ንሰምዓ ዘለና ኢና ካብ ናይ ኣምሓራ ኣክቲቪስትስ ካብ ናይ ኣምሓራ ሚድያ ፐርሶናሊቲስ ኢንተሌክቹዋልስ ኢሊት ዝወፅእ ዘሎ ነገር ተሎ ናቶም ረብሓ ኣለዎም ዶንት ኮንፊውዝ ደ ቲንግ ኣብዚ ኣምሓሩ እንታይ ደሊሎ ወይ ካልእ ኢትዮጵያዊ እንታይ ዝሓስብ ኣይኮነን ኩሉ ሰብ ታክቲካዊ ዕላማ ኣለዎ ስትራቴጂካዊ ዕላማ ድማ ኣለዎ እዚ ኩሉ ሰብ ፈላልዩ ክርድኦ ዘለዎ እዩ እዚ ፀወታ ኣይኮነን ፖለቲካ እዩ ስለዚ ንሳቶም ቀዳማይ ኣጀንዳ ናቶም ቀዳማይ ስትራቴጂ ናቶም ቀዳማይ ፀላኢ ናቶም ኣብይ ኣሕመድ እዩ ፀላኢኻ ኣነፂርካ ምፍላጥ ኣብ ቃልሲት ዝበለፀ እዩ ዓሰብ ኣይኮነ ቀይሕ ባሕሪ ይኮነ ድራማ ኣይኮነ ቀዳመይት ኣጀንዳ ናቶም 4 ኪሎ እያ 4 ኪሎ ስልጣን ክሕዝሎም ኣምሓራ ድማ ከም ኣምሓራይ ፓወር ክህልዎ ኣለዎ እዚኣ ናቶም ኣጀንዳ ኤርትራ ኣብዚ ጉዳይ እዚ ፈታዊት እምበር ፀላኢት ክንገብራ ይንደልን ኢና ባህልቲ እዩ ምስ ንኤርትራ ፀላኢ ዝገበረ ከምዘይዕወት ድማ ፅቡቅ ገይሮም ፈሊጦም እዮም ኤሊት ናይ ኣምሓራ ፈሊጦም ኣሎ ህወሓት ከመይ ኢሉ 27 ዓመት ስልጣን ክሕዝ ኪኢሉ ኣብይ ኣሕመድ ከመይ ገይሩ ነቲ ዝነበረ ፈተና ሒዙ ኣብ ስልጣን ኮፍ ክብል ኪኢሉ
بزينا إيرترا حجز أب أديس أبا نيرترا يقول لكم يلون بزينا إيرترا حجز أب 4 كيلو سلطان كتحزاي تخلني خا نزيات قلتيفهم نزيات صبوق يرم ترديهم ما خمزة لو يدردو زلو سلازي مس إيرترا أقام كم فترة يبلان بزي قدس نصبح نقول كلا جندا كله مخليو نحن هذا ما كل زين نصبح كا استراتيجية لكاسها أبزي أوان زياجن أبي تكوينا زدل زلو نتكوينا زدل يزلو دما دايبلو إيرترا صلاحيتنا يكونتن ناب حسب يلو ناب باص يلو ناب جمجم بحري يلو زصوتنا زلو نعنا بكوتاتنا إثيوبيا نام حرو تقيمو أجندا ناتو نخجبر مبر نام حرو سلطان كب كابادي سابا تبررنا زل خاسي يا أي بحركة تمسألنا نابلو تدقاقامي يملسوا له مسو تتحيزو إيرترا زي بلوتو زبحال زل خاسمو أنا كابي إيرترا يسمع كون زي ተገኝቷል። ኤርትራ በማንኛውም ሰዓት ከ5 ቀን ባነሰ ጊዜ ውስጥ አዲስ አበባን የመቆጣጠር አቅም አላት ሲሉ የሻዕቢያው ጀነራል ተክላይ አብርሃ ተናገሩ። ጀነራሉ ይህንን ንግግር ያደረጉት ዛሬ ከኢትዮጵያ ድንበር አቅራቢያ በሚገኘው የኤርትራ ሰራዊት ካምፕ ተገኝተው ባደረጉት ንግግር ሲሆን ጀነራሉ እነሱ ይዘታሉ እኛ ስራ ላይ ነን ሲሉ የኢትዮጵያ መንግስት ከዛች ያለፈ አቅም እንደሌለው ለሰራዊታቸው ገልጸዋል። ጀነራሉ እኛ ጦርነት የምንጀምርበት ምክንያት የለንም፣ ነገር ግን እነሱ ከጀመሩት እኛ ለአባቶቻቸው ማርከን እንዳስጨፈርን አሁን ደግሞ እናንተ ማርካችሁ ታስጨፍራችኋላችሁ ሲሉ ለሰራዊታቸውም ተናግረዋል። ጀነራሉ እነሱ ድሮን አለን አየር ኃይል አለን ይላሉ፣ እኛ ግን ምን እንዳለን ሳያውቁ بعفشا زنا جنرالاتنا إيرترا زتبهلن زي تبهلن كتنتونيهم جميرهم زلو سدما إيرترا تدليا أبوش تحمش معلتي 4 كيلو أديس أبا كتكو عصر كم تخلي تقلي تزلهم زبلو زلو بعلم ديو تحنقلهم ديو كم زبلهم إيرترا زبلتون زي تبهلن بزعبا إيرترا نمزراب كل جزء أجندة مسحلوميو يس in general إيرترا زخوني يخون نباهاتكم نبكينات أجندة كم زلوا ويون ألاما نبكينات كم زلوا زجلس نجار يلن but if زليلكم بعلكم كتمصوا وتجميركم التكوينات it's going to be more serious for you بخلو بناي أمحرا يخون بناي كالوت بناي تقرأ كيلا تزرب ترسمي كايون تمساساليو تكوينات كجمر يبلون انت جميرجن أبي ناي بوتا من زيارة حدقة أبي أحمد تايكوردو كم زغل بلتقنا تايكوردو كم زغل كلاتهم كم يوم زولو زلو سلازي بعلاتهم نفسهم ينقرون سلو زبلو زلو تنتناين نسمع زلنا أمبر بوغن إيرترا زتوهابي مفراره ويون متأنقطع كم زي اللي ويون زخونة يكون قلت زخونة انترفلوا لاونتن جزاتا واحد نتن يكبر كوا حليفو زتوهزده زتبهلت نجار يلن هذا نا إثيوبيا ميديا كم زوجو حبريت هذا من تايز بزلو حما قالو تبغالو نجار كنبل هذا متأنقطع بفلاي ني جنرالات نا تجراي بزبل حبريت زوجو أبزوان زي أبي أحمد علي أبي أحمد مالت بفلاي أبي على حمشته وتهدراي مرحلة تجراي ما تقعد تدرون مكيات بتخكل زنبرولو زسرعلو زو كبولو بوتا نايم فلاي جو لوكيشن بعتو بيسرع كم زلون زرخب قوة حبريتا يملاخت بمسرتي بقدامنا تارجت بقبرهم زدلي سبات سوزي أبي أحمد أبي علي جنرالاتن وتهدرايان مكونات ناي تجراين ما تقعد نايدرون كجبر مخانو يحلم كم زلون يسرع كم زلون سلياون جو لوكيشن حبريتات زنقساقسوا بوتاتات كله مزعتي يقبر كم زلو يزن الجرزلو يتم أب قدام الدرجة أب تارجت ناتو أتيوم زلو جنرال مقبي of course هندبت هيكون نزي فيلد مارشال سامبوك سابز تكوس بزعبون كزارف سمعناينا قصيلو هاي لسلاسة جرماي ودم بيتي زباليو سالسايد ما كونريل جبرة صادق يوم زوم سلستهم قدامنا توهيبهم زلويم زيوم بقطع مس فانون شعبيان كوينهم حجر مفراسي سرعلو زبل مخنيات يزقرب زلو نزيوم سلسة قدامنت تقدامي مس شعبيان مس فانون كوينهم إثيوبيان مفراسي سرعلو زبل كسب بمقمات نعتاتهم تارجت جبر زغل متقع تقبر يحسب كم زلون بزح من قصاصات يجبر كم زلون يزنقر قتيلو نزوم لعل كبل استزرزرو سلسته وتهدراويان مرحتي مسات قدما بوغن تግራይ كسعب زخل قبر ملسن ريو نزيوم زقبره كاب تግራይ انتاي مص ريو دحريو كقبر زخلكا جنرال يوحنس قبر غرغش جون مديد مالتيو جنرال فسها مانجوس مالتيو متقعت درون مكيات تلمي اوتيلو اتزرخبكو حبريتا كم زخطلو اتي متقعتي كايد حاسبو زنبرك مسلستا وار حبيلو حيل مكلخال إثيوبيا جنرال مقبي حيل نفانو يتبابع علو ابز بلولو زنبرك مي سلستا وار حبيلو ابز زخصصلو غزي كغبر حاسبو خمس نبرن غريبك ابز نبرلو وان انتخون كوين غنا اباديس ابا زركبو اما خرتي بلصقنا
ጉዳይ ፖለቲካዊ ቅልውላው ትግራይ ክሳብ ኣብቂዑ ዝገድድ ቁሩብ ህድእ ንበል ዝብል መምርሒ ስለ ዝሃብዎ እዩ ተኻይዱ እዚ ክሳብ ሕጂ ከይተኻየደ ፀኒሑ ዝብል ሓሳብ ኢና ንርኢ ዘለና እዚ ሰብ ናብ ዝደለዮ ክትንትኖ ይኽእል እዩ ግን ኣብይ ኣሕመድ ከምዚ ክገብር ኣይክእል ኢሉ ዝግምት ሰብ ግን ማንም የለን እንተሎ ኮይንካ ደሉዥናል ጥራይና ንብሎ ኣብይ ኣሕመድ ኩሉ ከይተግባር ንክገብር ሓንቲ ሰከንድ ድሕር ዝገብር ዝብል ሰብ ኣይኮነን እንተዘይ ገይርዎ ድማ ሕማቅ ኮይኑ ስለተሰምዖ ገለ ይኮነ እንታይ ዳ ዓቕምታቱ ገምጊሙ ካልእ ፀገም ክመፅኦ ከም ዝኽእል ስለ ዝፈረ እዩ ስለዚ ኣብይ ኣሕመድ ኣብ ልዕሊ ድሮን ሓይሊ ኣየርን ፍሉይ ዝኾነ ባህግን እምነትን ዘለዎ ሰብ እዩ ብድሮን ኩሉ ነገር ዝፍታሕ መሲልዎ ኩሉ ነገር ኣብ ድሮን ዘውደቐ ሰብ ምዃኑ ከም ዝንገር ዘሎ ዩክራይን ኣማኢት ኣሽሓት ሚልዮናት ድሮናት ተጠቂማ እያ ትሰዓር ዘላ ድሮን can not solve any problem ኣሚን ጉዳይ ናይ ቀዛ ዘይትርኢ የስ ክትዕኑ ትኽእል ኢኻ ንሓማስ ግን ክስዕሮ ይከኣልን እስራኤል ስለምንታይ ድሮናት ውሒድዎ ሚሳይላት ውሒድዎ ነፈርቲ ኩናት ውሒድዎ ኣፅዋር ውሒድዎ ሰራዊት ውሒድዎ ነው ብድሮናት ጥራይ ዝውዳእ ኩናት የለን ኩናት ብዙሕ መልክዕ እዩ ዘለዎ ፀብለልትነት ንግዚኡ ክበካ ይኽእል ኸ ሰራዊትካ ግን ንፋኖ ክስዕር ተዘይኪሉ ምስ ካልእ ክገጥም ዝኽእል ዓቕሚ ዘለዎ ከም ዘይኮነ ኣብ መንደቕ ዝተፃሕፈ ፅሑፍ ኢና ነንብብ ዘለና ምስጢር ወይ ከዓ ቴክኒክ ኣይኮነን ካልእ ብዛዕባ ድሮን ካብ ኣምፅእ ዝብልዎ ዘለዎ ሓንቲ ኣላትንን ቅድሚያ ግን እዚኣ እስከስምዕዋ ምሳት ተሓ ስለ ዝኾነት ናይ ቀረባ ግዜ ዝነበረ ዓብዪ ኣጀንዳ ኣብቲ ማሕበራዊ ሚድያ እውን ዝኸውን ሪኢኻዮ ነርካ ከምቲ ዝበልካሉ ናይ ሓደ ናይ ሰራዊት መራሕቲ ይኮነስ ናይ ፖለቲካ ፓርቲ መራሕቲ ስጋብ ዝመስል ኢታማዦር ሹም ኢትዮጵያ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ መፂኦም ዘመሓላልፉ መልእኽቲ ብብዙሓት ማለት ትኩረት ዝተዋሃቦ ኣጀንዳ ነይሩ ዝተዛረብዎ መልእኽቲ እውን ሰፊሕ እዩ ድሓረ ብዝርዝር ናእትዎ ጉዳይ ክኸውን ይኽእል እዩ ግን ብሓፈሻ እንታይ እዮም ክብሉ ደልዮም እንታይ እዮም ዝብልዋ ዘለዉ ንትግራይ ዝብል ሓፈሻዊ ትሕዝትኡ ንርአ እሞ ድሕሪኡ ብዝርዝር እንዳረኣና ክንከይድ እስኪ ሕዝታ እቲ ለሙቕነ 5ኛ ዓመት ሰሜን እዝ የተጠቃበት የተካደበት እዮም ዝብሉ ንሳቶም የማክበር መርሃ ግብር ኣብ ዝብል ሕዚ ብርሃኑ ጁላ ዝተዛረቦም ብዙሓት ነገራት ኣለዉ ኣዝዮም ዘሰክፉ ማለት እዩ ሰሜን እዝ ተጠቂዑ ድዩ ዝብልባዕሉ ሕቶ ይልዕል እዩ እቲ ፖለቲካ ትግራይ እቲ ፖለቲካ መሪሕነት ናይ ሚድያ ብፍላይ ከዓ ናይ ኮሚኒኬሽን ቢሮ ኮሚኒኬሽን ትግራይ ድኹም ስለ ዝኾነ እምበር ንሕና ኢና ክነኽብሮ ነይሩና ኢትዮጵያ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ፍልተታዊ ኩናት ልዕሊ ዝኣወጀትሉ መዓልቲ ኢልና ንሕና ኢና ክነኽብሮ ዝግባእ ነይሩ ብመንግስቲ ደረጃ ብሰራዊት ዘይተገለለ ድማ ኩናት ትግራይ ኣዝዩ በሊዕዎ እዩ ወይ ኣካሉ ኣጉዲልዎ እዩ ወይ ከዓ ሕልኑ ኣጉዲልዎ ኣሎ ኦላ ናይ ኦሮሞ ሊበሬሽን ኣርሚ ብዝገር ናይ ሚድያ ሽፋን የብሉን እምበር ብዝገር ኩነታት ኣጉዲልዎ እዩ ኣሰንቢድዎ እዩ ሕዚ ድማ ፋኖ ሕርሕራይ ገይሩ ኣመናሚንዎ እዩ ሶስልካ ቆልዑ ግፍትፍት ኣቢልካ ኣብ ሁርሶ ኣብ ብር ሸለቆ ኣብ ብላቴ ገለ ሰሙን 2 ሰሙን ኣሰልቲንካ ለብለብ እዮም ዝብልዎ እቶም ፋኖ እሱ ዝወፀ እዩ ዝተኣኻኸ ዘሎ ሓንቲ ቁምብላ ታሪፍካ ልፋሕ ብትን ዝብል ሰራዊት እዩ ዘሎ ሕዚ ምስቲ ናይ እቲ ኩነታት ናይ ትግራይና ንሰምዕ ዘለና ምስታ ናይ ኦሎ ከተሓሓዛ ኢለ አገሩን ወደ ሌላ ጦርነት እየወሰዱት ነው ሲል የኦሮሞ ነጻነት ጦር ገለጸም። ከሰሞኑ ከብልጽግና ጋር ድርድር ሊደረግ ነው በሚለው ጉዳይ ላይ ምላሽ ሰጥቷል። ባለፈው ሳምንት በብልጽግናው የሚዲያ ሰራዊት በኩል ሲናገሩ ከነበሩ ጉዳዮች ውስጥ አንዱ ጃልመሮ ከብልጽግና ጋር ሊደራደር ነው ወይንም ተደራደሩ የሚለው አንዱ ነው። ከዚህና ከሰሞንኛው የትግራይና የአፋር ድንበር እንደዚሁም የኦሮሚያና አማራ ክልል ጦርነቶች ጋር በተያያዘም የኦሮሞ ነጻነት ጦር ያወጣው መግለጫም ሐሰተኛ ሰላም እውነተኛ ቀውስን የሚመሩት አብይ አህመድ ሌላ ጦርነት እየቀሰቀሱ ነው የሚል ነው። አብይ አህመድና ፓርቲ ኦላ ድማ ከም ትሪእዎ ዘለኹም ኦሮሞ ሊበሬሽን ፍሮንት ዝበሃል ኣብዚ ሓለፈ ምስ ኤርትራ ውግእ ክገብር ምስ ትግራይ ውግእ ክገብር ምስ ፋኖ ድማ ኣብ ግጥም ኣብ ዘለወሉ ካድረታት ናይ ኣቢ እንታይ ክብሉ ጀሚሮም ነይሮም ህዝቢ ኦሮሞ ብሓደ ኩን ፀላእትካ ፍለጥ ኦላ ድማ ሕጂ ምስ ብልጽግና ክዘራረብ እዩ ዝብል ፕሮፓጋንዳ ይገብሩ ነይሮም ባዕሎም ሰራዊት ናቶም ካልእ ናይ ኦላ ዝመስል ክዳን ከዲኖም ብረቶም ዘረከቡና በሉ ድማ ብዙሕ ግዜ ፊልም ዝሰርሑ
እንታን ሰላም ይመጻሉ ዝብል ስእሊ ንኽፈጥሩ ፌክ ስቶሪ ምግባር ኪላታት እዮም ቅድሚ ዝተወሰነ ግዜ ጀነራል ፊሊጶስ ሃገር ገዲፉ ሃዲሙ ዝብል ዜና ገይሮም ነይሮም معت 80,000 70,000 فولورز واي 100,000 زلهم عبيتي اب اكس يزبلكم اب اكس كندوسي وحدات يزلو عبيت بزح فولورز زلهم سا اكونتات وحدات كتبل تخليق ابو كمز وص زخونه اوش دقائق بروفت كون زخل حسوت كنزح زخل بروباغندا لذي زي جال ماروز بهال دماناي اولا او ال اي مالتيو نحنا مس بلصقنا زخونه يكون سلام كنقبراي نخلينا بكويناتن اغرغرين زمحادر ناي سلام منفس زلو يكونن بلصقنا نقبل سلازي قالسنا كقلصل يبلوم الله اولا قالسي يقلصلالو فانو بزل على فنان يقلصلالو هو حت ريد لون اكشن اوريدي تجميرو اللي يبلو مسير ترا كوينات كجمري يبل I mean this guy is crazy ابزي قالج بلو زلو بزعبا دروناتون دلبيت ميديا زبالاو تيوز نبره ابي احمد علي دروناتو معلتاوي بوتاتاتيك ايرلن كم زلو يزنقر نابنت يو اي اوبريت بدك يو اي زيغاتاتنا يو اي ززازا ويون زمرحا ويون ززورا عينتنا درونات مالتيو ز عينتن شمنت درونات اب اديس ابابا فلوشمو حرر ميدا يقمت النيرو اتن اربعه ناب دبر زيت حيل اير ازاويرون الله سور مدرون سكازين تاكيبن بحد متقعت قبرا زخلا نورمال هيوت نورمال قطبه تتقبالن تخل درونات ناب ناي وورفير دروننت موديفايز قبرن وي زغيرن مالتيو ار بي جي وي كقنبلا تسكيمن كيدن اب للي زخون يكون الاما كقبرا زخلا مالتيو نزين ابي امتي ونالو ناب كتماتات بحر دار غوندر سامران انقساقيسلو زي كازي معرفنا فرتي ناي سيفيل افيشن كومبلچا كمون سامران غوندرن نميك نتنجيتات ناتو مقمط وي وناو كبغسالون كعلبالو زخلا بوتاتات يددلادل كمزلو ابز حجوان كبابي 250 كيلاتات ناي كوينات درونن عبرتنا ناي كويناتن نفرتن كم زقصرن كابزيوم دما 4 زيغاتات يوي 4 زيغاتات يوي 10 زيغاتات تركي 10 زيغاتات تشاينا 3 زيغاتات يوكرين هذا زيغا دبو افريقيا يركبوهم لو مقنه كابز حلفه حمص كساب تمالي مال قدام مالتي زوم كيلاتات اكبابي بحر الدار غوندر كومبلچا سمرا معرفه نفرت عدد كم زغبرو دما تفليطو لا يبلو لذي هذا مسير ناس لايونه تبزي سرعات مريز زبيتو خمزلينا نرجالنا نقصد انا مونغو ايثيوبيان زغبر وغ زخون ملكع خلوه تقبر تግራይ ዝሓዘ ናይ ልዕልና ናይ ውግእ ልዕልና خلو ከም ዝኽል ፍሉጥ ግልጽ ስለዚ እንድሕር ህዝብ ተዋይሶም እዮም ኢልና ንዛረብ ኮይና እሞሃ ትግራይ ብልጽግና ኦሮሞን ዘይተፈታሐ ጸገም ኣለዎም መሬት ትግራይ ጎቢጡ ብልጽግና ኦሮሞን ንብል ተኮይና እሞሃ ሞንጎ አምሐራን ብልጽግና ኦሮሞን ማለት ፋኖ ዋላ ወሎ ከቢዱ ግዩ ዘለዎም እንተልካ እሞሃ መንግስት ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ናይ ወራር አዋጅ አውጁ ወዲው ردندلها كل ነገር ወዲው እዩን ተልካ አብዛ ቅጽበት እዚያ ኤርትራን ትግራይ ክትወራያ ማለት ከመገርካ ትኽእል this is a very simple logic exactly I mean ممر ابراها ዝግብሮ ዘሎ I think ገለ ካብቶም ኣብ ድሮን ታርጌት ክኾኑ ዝኽእሉ ምዃኑን መምር ኣብራሃ ልዑል ጥንቃቐ ዘድልዮ ኮይኑ ይስማዓኒ the guy knows ናይ አቢ ስትራቴጂ ኣብ ምብርዓን ዓብ ግደ ዝፃወት ዘሎ ይክንምንታይ ተጋሩ ይሰምዑ I don't know ግን እቲ ጽምዶ ዝበሃል ብከምዚ ዓይነት መረዳእታ ዘለዎም ሰባት ክምራሕ I think እቲ ህወሓት ዝበሃል at some point ኣብ ዝዋን ዝኳንሱን ኣብ ህወሓት ክኸይድ ናብቲ መንግስቲ ክትከይድ እውን 40 ይመስለኒ ምክንያቱ እቲ ፖለቲካ ናይ ትግራይ ሕምስምስ ዝበለ ግን I think potential leader ናይ ትግራይ ክኸውን ዝኽእል بسلت زلو نتكونت كنبب زغل نتلو ابز channel بتتقاقم زتقاسون نتلو ممر ابراهيو very very excellent analysis ግን ابز وان تمساساله عينت تنتناقم بخلينا نسمع زلنا كسعطفو عندكس وقعسنا حزبون ندلدلنا نسوم كسعز وتون كنقصلنا ስለዚህ ንቀጻለ ለው ኩልና እንዳለ የኛ ህልውና የሚረጋገጠው የትግራይ ህዝብን በማጥፋት ብቻ ነው ይለም ግን ንሕና ድማ ንሳቶም ህዝብ አምሓራ ድማ ብናትና ምንባር ይነብር እምበር ብናትና ምንባር አይጠፍል
ናይ ውግእ ወልፊ የብልናን ናይ መስዋዕን ምቁሳንን ኣካል ምጉዳልን ድልየት የብልናን مستفطر ناتجاچنا هنواجا دليت يبلنا زم صلات زي تم كسع زهلو دما ممارص يبلنا نتي خطقع زمصه بصره متقعت دمسيسكم نتخنت قعز ولنا يدما اتقعهم كلتلو فصيمكم يخم وقعهم زلهم نزي وقعهم زلهم يا بصحف نريون ابزي 3-4 عامل بزعبه عصب بزعبه ايرتراي حجي نريو زرنا أبايتا خمس بلن زل خان تخوينو بزيناتات زرقح زلن تخوين خا أبوشتي تقراي وي أب قربي تقراين أب تقراين كوينات كخفتي دللو كم زي أريوني زوهاب كوكمي بلا اللغة تبلن اللخا إت بزعبا يترى زبلو نبي خيدالو أب تقراين تيقبرالو كمي متساروز نقرزي دحدا بزعبا عسب زاربا لو خوينو بزح حسب ريتو خيب كلو تنتاني كنتنو خلو بعسب يقربولو سلاز بعسب كتقعيو يبلو يترى خا يبلان اخيرو ايو يبلو بايتا زلوغن كاليو كمي نغرزي كل صحجي كل ينقلوا لاز فتر زرا تراح بيرتران وش اثيوبيان زي كونا السودان كيترفع اذا حجي صيام فتر زلو حيدي السودان تنايمريش حيدي بو 5 دقاف يزفلت بو طرح زي كونا ولا بإمارات زي مسا دقاف بإثيوبيا غيرهم زحلف يفلت سلازي قداي نايز سبزي ناي وصاي أجندا سلازي كونا إذن وصاي أجندا ها أبي إثيوبيا حسرة ويا بإفراس حسرة يكونن أبتي كباب بمولو قرن أفريقيا كسب سمين أفريقيا كسب على ليبيا حجب على الحفتر جلزلو وزيهم كلهم استأسسوا سلسلتهم كلهم كاب إمارات جميركا ناب زي كوابيتاتنا سمين أفريقيا بقرن أفريقيا غيركا حليفكا مالتين مسؤول مع اليمن دسيتنا سقطران جلن حواسكا زقول لي أب تحتي قصصرنا حالي حيجينا يوصي زقون زلو مالتين إن فاكت حجي سوز قبرو زلو بزوانزي اتناي باندا نتسرح بهيس رقمان أسي ترايو أبوشتي إثيوبيا نابنا تدرس نقتل يوحنس يتحبابيرو مس إنجليز يوحنس أب متى قتل كلها مليليك كريعو يزبهان مليليك كم زمان كوها عن طبي مس حمامه ومس أرجع ومس موته لجي ياسيو ود 10 عامات منسي نكسنة توهيبو نعوها اليوم كان نسينا تلقيهم قتيلهم كا هاي الثلاثة خمس مسات تغيروا of course أمانجو حسب تجي تايتو زبالة سويتو بعرفيتو لما ليلك زنارة قال كم مثلا حاجة لما استقعد غير تتقيمون نحر سلطان بيدو تشبيتو مالتي كم تاريخ مفلات أقداسيو بزيا غيرنا هنودينا زم حيلتات زياتهم مسؤول سلازي لو حدا كاوزو يزبقس كلاي نايتيبيا منغست دما بقى نايتيبيا منغست كو ملكتو حاسوتي ابي احمد كو حاسوتي مغنياتهم ابي احمد سراوي تግራይ ደሴ ከአትን ከሎ ናይ ደገ ዜጋ ይحግዞም ወለይሉ ኣብ ፓርላማ ምጽኡ ዝዛረብ ሰባይ ሎማ አንተ ተዛረው ጽባህ ዘይደግም እዩ ስለዚ ልክ ዓምዝናትኩ زيارتم له زلهم مسيت مالت له نوركم لهم زي دغمو هاي اللي عليكم حبيت واه ማለት حسب ما خلق كم تري ود لهم انا ذا 7 مينوم إلهم نابتي ديبيت دمصو زلو ناي حسوتن متلالن زرباس قصر حدا نسيو جن well I mean it's crazy تيجزيه زلنايو جن بزح كتزاربلو تخل نغرات يلن دنك انا درانايو سي نزي سبزي انتاي كم زحسبو لو مدي تردي ومتحماق نغرو ولا يتردانن بزعبا زي تراش مالتيو بزح صحفات كوصري يلهو ابنت ريخم من تخينكم دروزيس انت picture نيرا let me give you كتقصا قدليت هاي نبرنن ግን sometimes you just have to mention those things እዚ ሰብዚ ተንደቀንስትዮ ክሳዕ ክንደይ ኣዋሪድዎን ከም ዘሎ ከምዚ ኢሉ ዘን ደቂ ኣንስትዮ ኣብ ደንቢ ተቃውሞ ዘለዋ በፅቢፅና ኣሎ እዚ ዓይነቱ ናይ ክሲ ስእሊ ወፂኡ ርኢ ኣለኹ ኣሜና ንመን ዘይተንከፈ ግን ዳርጋ እንታይ ኢለን ስግረ ዶባዊ ዓመፅ ኢለን ካውፅአን ኣለዋ ንግረ መንገደይ ግን ክጠቕሳ ዝደሊ ኣገዳሲት ኣስተምህሮ ሰፊሕ ኣስተምህሮ ብሓርበኛ ተጋዳላይ
سيوم ولا مريم غريبي كجبر مخانو أبستكولم أب سويدن توم أبتك باب زلهم كم ذا عينة كونفرنساتن وعلتاتن كجبر عقد دعسيو سلزي نزيز جبر زلو تساتيفكم أكلنا تقينكم كتمهارولن كتربحولن كم وترو أوعيد نجبر نتملغت كنا محلالف نفتو هجي حنتي فيديو كبكمية دحريا كلت حصرت فيديو تات كبكمية. Well, anyway, we were ending up here in this part of Massawa. It's a port town, and we were. زيا كاب باتس أزوات تنديا زاسل زيا قلنا قرب بحكي تسمع كايا. The fish ready? Is the fish ready? Yeah, ready. What kind of fish we have? In Bahri. Red. Ah, okay, that's good. Yeah. Yeah, shrimp. Oh my God, that looks beautiful. Yeah. Oh, very nice here. Can I take? Oh, okay. Wow, and then this is. What's that? This finger. Oh my God! Wow, you can't do better than that. Yeah. Did you make up for that? Okay. Very. بحفشة كم ريو زلنا يا حسب كم مرور ريالله of course تي كتما باتس بفلاي تناي all town ديو أبي أنا جزاو تناي باتس مخاني فلت كونجن I think تحر إجزام توريستس قبروا زلوا تقومون قداتون كمان مللاي أشجير النامو كم زجيرهم كاتم حجرهم زفتو ولا قابي تكبارك قبروا وانت زي كعلو اتاكتما كميلا كتكير كم تخلتي درو أبريل تايم يريون علو بعد كم زيالات تخون اللو جزية سيسكي ما أسكون يخوني لزبال سير تراود سبزلو سيمبل بويات رايك يركا اتكتما كسا كندي كغير كم زغلي يوم زريون عزلو I mean it's not as simple as that but generally نتكتما نخد كيرو روكيت ساينس ويكا بزح نجار كدل خمزة كونه بغليلو كتبص حط خل نجارات ويون بدحن زخون سرح كبص حزخل نجارات نسب نمر أي زري وزرلوتهم إن ميديا كي سبات الناس كغرية بلون عبس راح يزين بعلو نتي حماقنا ترايكوتس زدل زلو بتصبو غيرنا كنسعرو كنفتن كالنايو نايلو مار استابزك ودي لايك قبرو شير قبرو ريتوخو من حسابكم من بهانات من قد قدفو بليز سبورت قبرو سبسكرايب قبرو نابلكو بزيخ قد فكم زحلولو اللوندو توارساي هاغورنا وحساي اللو دياسبورا امباسادر إرترا اللو حزب